سلام تعني هبلي كبرات بيتسب دلويت ميديا كمون تخاتلتي مدب كواهم نواهم فبزر لهم معدي ساعات وقت راه سلام كتكونوا لنا منه دلويت ميديا بس ساعات نقرو مدب كواهم نواهم حزنا قريبنا لنا سنة صنيحكم دلوقتي نتكافلوا نعدمنا نخالقتون كتكافلوا بزي كاتامي نحاتتنا نايلومي مدلاونا غنجمرينا نايلوم مدلاونا ان جمرو وق ام معراب تግራይ زبل ኢና ክንጅመር ምዕራብ ትግራይ ኣመነን ኣመንጎ መንን እዩ ውግእ ተኻይዱ ዝብል ክንርኢና ቅድሚ እዚ ግን ምናልባሽ ኣብ ማሕበራዊ ሚድያ መሳኹትና ከም ዝረኣኹሞ ብፍላይ ፌስቡክ ፔጅና ለጢፍና ኢና ብዛዕባ ናይ ሽረ እንዳስላሴ ዝምልከቱ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ብሓፈሽኡ ብፍላይ ከዓ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዝፍጾም ዘለዉ ካብ ኣግባብ ወፃእ ዝኾኑ ምዕነውቲ ዝኾኑ ፀረ ህዝቢ ዝኾኑ ምንቅስቃሳት ኩሎም ሓፈሻዊ ዝኾነ እንዳቕረብና ቀኒና ኢና እዚዩ ዝምልከት ምቕራብ ካብ ዝጀመርናሉ ዕለት ጀሚሩ ቅድሚኡ እውን ንሕና እንዳፃረና እቲ ዝፈልጥ ዘበለ ዘምፆ ዝነበረ መረዳእታ ነይሩ ኣቕሪብና ዘይንውድኦ ዓይነት መረዳእታ ቀሪቡልና እዩ قدم لنا ون مستو ممحدار حدا نقرات كفتصمو خلو بفلاي انا بعلي مس ناي كتما شرن داس لاس مختل كنتيوا قبر مدن دويله زنغاغر كل هناتات نيرو قدم لنا مالته ايه بزعباتو ناي غزاوت زي حقاو غزاوت لهم زفرسو زنورو مجمريا انت خطغبر صنيحهم حزن منتاي تفرسو انفست سغبرلو خ كلታት ዝብሉ ብዙሓት ዕልና ነርና ኢና زملسو ملسون أقربنا نيرنا إنا شعو دحر جن أتم كنتاتنا تنكر مسكدو هزبي كعنو زخل عد كعنو زخل من قصقاس مستجمرة صنعاتنا غيرنا مجمرة بدم بي ديتيل صنعنا مواطئنا من قدنا كله مستستخاخلنا مقرب جمرنا ازيو مقرب مستجمرنا افتم محدار صبق سمعيته سماي فطر لمن بزحنا بسقاتات تويز مسل حزا جن ملس خنهبينا أقربنا إلهم أقربهم سلزلو ملس نخهو عدل كمن مشاش ولهم نحنا ون دبدابي صحيفنا لنا دبدابي صحيفهم لنا دبدابي صحيفنا لنا فتحرقت ناي ميديا ربحة كندينا إذا أكل كم مخانو بتكبر زرقاقس إيو إلى إذا أمن زخم زيو دبدابي تملالسنا يو أبدا دويت ميديا زقربة مرتعو هزبي شرندا سلاسة حانت أبنت لنا نوصل سلزلنا نمبر كندينا نفتن كالوت كتماتاتون بو جميرنا لنا خمسين أنا وخصوم عدوان دولنا خمسو أبز حالة فزولة زنور لذي ربحة ميديا انتاي مخانو ناي وشتي سأقام كان مستخالون ناي دقت سألأن من مكاتون ميديا كندينا إذا أكل ربحة خمس اللوو حزب تقراي نخرد بتكبار دادويت نارقا قصت مسيح حزقعا يريئن ناي مالتيو سلازي نحنا وجن حزب زخونه ميديا مسريتنا اينا خنبل كلنا بتغباركم زيرنا ناي حزب صقم روي بقصري اوصينا عقم سينا كنسفحلنا ميديانا صفيحو خالوت اتيمو حزب تግራይ بدلون وصعون بدنب ببغزيو ناتعرمو نافتو زدليو نخبصح خنغبر ناي عقم غدلت ناي سبزحي ناي ايكونومي ناي كالي كفتت تزي كوينو ددبيت نحزب استقاقمت مخانا بتكبار كنا الرقاقز إنا جميرنا يو كومينا نسرح زلنا كذي تنايشر زلعلنا يو هزواونتنا زرقاقزنا ليو بخالي وغن كعان احنا ملسخن هبن دلينا يلوم كم من محدار دليتهم مقلاصهم بيجنا لكم فيسبوك بيجنا بناي قل اكاونتي ناي فيسبوك اكاونتي ونلو تريو تقوليهم تدبدابي دبدابي مصحفهم لنا ملسخن هبن دلينا يميلوم كومي لهم ممصوم كعا كمسجن زغبو خدنق زغبو يمصو ابزي تن حقي اب سكرين ديسبلاي اندا غبرنا كنقربينا لذي ساتمون كمصيوم كنزقربنا ينن تخالوت زلنا مرداتان كنحتتينا ابزيا اب قدم حزبي كملسوا نصباحيا صباح مشات ساعات كلته ناي مشات يخجمر بتا وعلنا مزارات بتا زحاتتنا افتا زحاتتنا ساعتنا هيبنايوم ساعات كل التمشيات كجمري لايف يخون كله تلفزيون طابعنا ون
بيوتيوب شانل ناون بفيسبوك ناون بقوله لايف يخون سلازي لايف كتكتاتلونا بزي قات مقدم حتى زلكم افتم قدم حز زقربنا يوم زي قربوا حتوتات زلوهم كعا دايركت ناي سلكي عدلات ادالينا لكم هنا قطتا نافتن اب سكرين ديسبلاي نغبرن شعا اب سكرين ديسبلاي نغبرن سلكتات كلوا ان نابات دولو قطتا حتهم نافتم تحتوهم نافتم زقربوا قطتا تحت تقوليهم لذي تعدل الدالينا لنا نسمون تداليهم اللو نصباح مشيت ساعات كلته حتتاتكم حيسكم تمصون احنا خعزل لنا سند حيزنا كنمغوتينا ازيو نتحدن ممغوغات انت يكونه ابشر انداس لاس زلا صقم بتغبار استخاخيلنا ددبيتون حزباونتا ترغاغصلو صقمات نستخاخلنا كمن نخيت تسفاناون صفحلو اتم محدارون زلو صقم استخاخيلو كيرمو زغبو تنغيرو اريمو كبره زغبو ونبرين نخدلو كنتات كفطري مالت ازيو حق نزحازه كمغوت نزخل عبي عدلي نعاتهم عبي عدلي هم مهارو اليوم لصبقيو تدالو كل خايز تدالو نقولو زي كنست انا قد نغلينا ግን ቀዲሞም ዝደወሉ 3-4 ሰብ ኣብ ስቱዲዮ ተጠወቢልና ቀጥታ ናይ ስልኪ ሕቶን መልስኑን ከካይዲኦም ንሕናውን ክንሞግቲና በዚ ጥራሕ ዝውዳ ኣይኮነን ብሓደ ግዜ ጥራሕ ኣይኮነን አይ ዶንት ቲንክ ሳተሙን ብሓደ ግዜ ኩልና ዘይቀረብና ይውልን ንሕናውን ዘይቀረብና የሰነ ስለ ዘለና ክንቅርብ ኢና ለማዓንቱን ዝቀርብ ክህልወና ኢና መሬት ጉዳይ ንሱ ኾነ ካልኦት በብተራ እንዳመጹ ተንሕቶታት ክምልሱ ክንገብር ኢና እዚ ዓብይ ዕድል እዩ ንዕኦምውን ነተህዝቡውን ዓብይ ዕድል እዩ ሚዲያኹም ደደቢት ከዓ ኣብ ሽረ ጥራሕ ኣይኮነን ክንቅጽል ኢና ናብ ኩለን ከተማታት ናብ ኩለን ናይ ገጠር ምሕዳራት እውን ክንቅጽል ኢና ዓቕሚ ሲኢና ትድጋፍውን ሲኢና ሰብ ሃፍቲ ኣብ ናይ ባዕሎም ጥራሕ ምህላዎም ተነኣሰ ሓደ ጋዜጠኛ ክቐጽረልኩም ኢሉ ዝመጽእ ሰብ ብምስኣና ጥራሕ ተዘይ ኮይኑ እዚዩ ዕላማ ደደቢት እዩ ቃልሲ ህዝቢ ትግራይ እውን መሰረቱ እዚ ስለ ዝኾነ እዚ ክንገብር ኢና ማለት ዓብይ ዕድል እዩ በዚ አጋጣሚ ቤት ምኽሪ ናይ ሽረ ጥዑያት ከም ዘለውዎ መንጨብጨብቱን ኣለዎ ሃይለኹም ዝኽዛረብ ከለኹ እይ ትርር ይብል እንዲ ግትር ይብል እንዲ ገለታት ዝብሉ ኣለዉ ኣይተረርኮ ይተገተርኩ ቅንንዒት ዘቕርበልካ ዘሎ ሰብ ግን ብተፈጥሩ ፀገሙ ክትነግሮ ከለኻ ምዒዒ ስለ ዝብል ክቕበላ ክውሕጣ ስለ ዘይደሊ كبل غالي حزباو خنكا نهزبو وجينكا عرف خاص نيخا مكلاس كعم وداتا خندينا اذا اكل مخانو زي مردايو عبيت مخرز لهم تفلطونيهم انا تنسند ناي بيت مخرون اللوات بيت مخرز اكل خموقاس بعالكم ونوصيهم اي مريت غدايس انتايلكم مخم زنوركم فلط يمو حجي يخون استغاخلو نغل عين حزب تግራይ عين برك حزب تግራይ ኮይና ዛ ሚዲያ እዚኣ ቆሚላ ዘለዋ ፀገማት ተውፅያ ከተቃልዕ ከላ ساتمون ويلين كوينهم كملسو خمصو خلو بيت مغرب انت يترفه مدرغ نيكم كتدالو يزغباكم كبل دليه يغاطامي نصباح مشيت يراخبنا بزعوا ناي شري انداسلاس زملكت برغص لما عنتون زقرب ناي مريت والا انت هالو دايركت ديسكشن كن صباح مشيت ساعات كلته يراخبنا هلوكم نا بروجرامنا ناي لومي بروجرامنا نملس ان جمرو كم تقدم الى زولكو وق معراب تግራይ زول معراب تግራይ كم زوا ملء عد هاجر يم حدر ولو زوا ملء افناقيلهم فرقو زقالو زقتلو قتيلهم محمد ادم كيركبنا بتكزات يومو نفرقو ناي جمله مقابر كعيتهم بجمله قبيرمو قاليو اغريو صنيلو عدل زرخبه تكزا سغيرو ناب سمين معراب تግራይ سفير يركب ددحريون تغتيلهم فقره ددبيتن كالين بدرون ጨፍጭፎም حزبنا حزبون تبتين الله كافتو زوا زيلقو ابا خوينهم
مريتهم تحديقهم نبرتهم تحديقهم ኣብ ትሕቲ ኣርዑት መግዛእቲ ኮይኖም ጭፍጨፍ ዘለው ህዝቡውን ኣለውና ተረፉ ካብዚኦም ፍጹም ኢድና ይንህብን ኢሎም ኣብ ጫካ ዘለው እስካዕ ሕዚ ዝዋጉእ ዘለው ጀጋኑ ወየንቱውን ኣለው ምልሻ ዝበለ ወድን ጥሩ ምልሻ ኮይኖም ወየንቱ ኮይኖም ኢድና ይንህብን መሬትና ይንረክብን እስካዕ መወዳእታ ክንፋለም ኢና ኢሎም ድቃለሱውን ኣለው ኣብ ምዕራብ ትግራይ ኣብቲ ዘለውዎ ኣብ ምዕራብ ትግራይ እዮም ዘለው ስለንብል ኣብኡ ስለ ዝኾኑ ኣብዚ ጥዕሞም ከባቢ ማለት እዩ ኣርሚ ሰብዓውን ኣሎ ካልኦት ኣርምታት ብሰሜን ናይ ምዕራብ ትግራይ ሰሜን ንብሎ ከባቢ ኣብ ሰሜን ምዕራብ ኣለዋ ናይ ምዕራብ ግንባር ኣርምታት ኩለን ኣብ ትሕቲአን ኮይና ብምዕራብ ግንባር ብሕሞራ ብምዕራብ ትግራይ ዘለኻ ኣርሚ ሰብዓ ኣላ እዚ ኩሉ ኣርሚ እዚ ሒዝና ካሊእ ኣርምታት እውን ግደፍዎን እሞ ካልኦት ኣርምታት ኣብ ካልኦት ግንባራት ዘለዋ ግደፍዎን እሞ እዚአን ጥራሕ እኹላት ነይረን ምዕራብ ትግራይ ንምሓዝ ንሕና ከም ደደቢት እቲ ዘዋፅ እንታይ እዩ ለሚና ንልሙና ኣይኮነን ምዕራብ ትግራይ መሓዝ ማለት ፕሪቶሪያ ምፍራስ ማለት ኣይኮነን ኣነ ከመይ ገይሮም እቲ ናይ ውዕል ፕሪቶሪያ ከም ዝትርጉምዎ ይርዳእኒ ንምንታይ እዩ እሱ ዘይኸውን ሓቢርና ክንወቕሶ ሓቢርና ክንግምግሞ ዝግባአና እዩ ኣብ ምዕራብ ትግራይ ግን ውግእ ነይሩ መዓዘ ጌታቸው ረዳ ንምዕራብ ትግራይ ኣብ ዝኸደሉ ጌታቸው ንምዕራብ ትግራይ ኣብ ዝኸደሉ ኣብ ሕሞራ ኣኪቡ ዝርቡን ዘይዝርቡን ኣብ ዝግልፍጠሉ ኣብ ዳንሻ ከባቢ ውግእ ከም ዝነበረ ሰሚዕና ኣለና መስዋዕትነት እውን ተኸፊሉ ወይ ሲሉ ቀሊል ኣይነበረ ድንገት እቶም ናይ ደመቀ ዘውዱ ሰራዊት ደመቀ ዘውዱ ዝመርሖም ዘሎ ናይ ኢትዮጵያ ሰራዊት ኣብ ልዕሊ ምልሻ ወልቃይት ኣብ ልዕሊ ወየንቲ ምዕራብ ትግራይ ውግእ ከፊቶም ክነጥፍኦም ኢና ክንድምስሶም ኢና ኢሎም እቶም ንዓዶም ህጊሮም ዓድና ይንህግርን እስካዕ መወዳእታ ንፋለም እምበር ኢሎም ብጅግንነት እስካዕ ሕዚ ዝቃለሱ ዘለው ጀጋኑ ካብኣቶም መስዋዕትነት ተኸፊሉ እዩ ውግእ ከፊቶም ኣለው ንምንታይ ጌታቸው ረዳ ኣብ ዝኸደሉ መዓልቲ ገይሮሞ ከግሩ ስለ ዝሓሰቡ ወይስ ንሱ እውን ከምኡ ስለ ዝደሊ ናይ ጌታቸው ኣብኡ ከይዱ ዝተዛረቦ ጉዳጉድ ከቕርበልኩም እየ ንምንታይ ሽዑ ኮይኑ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍፀም ዘሎ ሽርሒ ብናይ ፀላእቲ ዓቕሚ እንተይኮነስ ብናይ ፀላእቲ ብቕዓት እንተይኮነስ ብናይ ባዕልና ውድቀት ከም ምዃኑ ብናይ ምምሕዳር ትግራይ ውድቀት ከም ምዃኑ እዩ ዘርእየኒና يوقعوا ملو يوقعوا ملو سك حزم وسوعة النتن غفللن 16 ሰብ ተሰውዩ 16 ሰብ ተሰውዩ ካፍቲኦም እንታይ ተሰውዩ ሰኢለ ይኮነን ሳተሙን ገጢሞም ሎም ረፍሪፎም ገዲፎም ግን ኣሻሓት ዋላ እንተ ተሰውኡ ካፍቲኦም እንተ ሞቱ ካፍቲኦም ሞተ ከልብ እንዲናቶም መስዋዕትነት እውን ይኮነን ናህና 16 ሚሊዮን እዮም ንዓይ 16 ሰብ ግን ተሰውዩ እንታይ ኮም ኮይኑ ውዕል ፕሪቶሪያ ዝብሎ ሱርታናይ መጀመርያ ክትስራሕውን ዝነበራ ተሳሓሓቱላ መሪሕነት ትግራይ ኩሉ ግዜ ብስሕተት እንዲዮ ናይ መጀመርያ ውዕል ፕሪቶሪያ ምትግባር ክጅመር ዝነበሮ ስታትስ ኮ አንተ መምላሲ ናፍታ ዝነበረታ ጥቅምት 23 2013 ናብ ዝነበረታ መምላስ እዚ ነይሩ ትኾን ዝነበሮ እዚ ገበርዎን ሓቲቱ ዝፈልጥኩም ዝኢሉውን ዘሎ ይመስለኒ ኣብ ናይ ዲዲአር ውሽጢ ዘለው ዝሰርሑ ዘለው ተጋሩ ሽርሖም ትግራይ ናይ ምጥፋእ እዩ አዲስ አበባ ኮይኖም ቦቲ ሰራዊት ተጣይሽና ቦቲ ካሊ መዘዝና እንዳወሉ
ትግራይ ዘፈራርሑ ዘለው ስርሖም ትግራይ ናይ ምፍራስ እዩ ኣብ ትግራይ ዝኒሄ ስእነት ሰናይ ምሕዳር ስርሑ ትግራይ ናይ ምፍራስ እዩ ኣብ ትግራይ ዝኒሄ ምሕዳር የባሃሊ ወተት እንዳበለ ከም ኤሊ ስርሑ ትግራይ ናይ ምፍራስ ኣይኮነን በሉን ሞመጉቱን እንድንዑ ወይ ተሐቅ ክነቅርብ ከለና ኣብዚ ደደቢት ንሳ እያ ተሐቂሉ ህዝቢ ይደግፍ እሞ እንታይ ንግበር ናብ ዝብል ተሳጊርና እንታይ ክንገብር ከም ዘለና ከም ህዝቢ ክንውስን ከም ህዝቢ ዝያሕይሽ ኢልና ብሰብ ሞያ ተመክሮ ብዘለዎም ክንትንትኖ ወይ ከዓ ንሕና ተጋጊና እንተኮይና እውን ተጋጊኹም ብል ትግራዋይ ራእይዎ ኣብ ዝኾነ ይኹን ኩርናዕ ዘሎ ትግራዋይ ኣብ ሓደ ዲና ኒና ምዕራብ ትግራይ ክምለሰሉ ዘይደሊ ካሊእ ኣካል ትግራይ ክምለሰሉ ዘይደሊ የለን ንምንታይ ደኣ እሞ ብሓደ ዘይንዓሞ እንታይ እቲ ዘዋፅእ ትግራይ መሬት ትግራይ ንምምላስ ኣየን እቲ ዘዋፅና ብሓደ ዓሚምና እኮ ክንከዶ ይከኣል ወራር ወርቂ ብሓደ ክንዓሞ ይከኣልናን ወራር ናይ ተፈጥሮ ሃፍቲ ናይ ትግራይ ደከላ ከባቢ ናይ ኬሚካላትን ካልኦትን ብሓደ ክንዓሞ ይከኣልናን ናይ መሬት ውራ ብሓደ ክንዓሞ ይከኣልናን ጽምዶ ኢልና ሰላም ንግበር ምስ ኤርትራ ኢልና ዝኒና ብሓደ ክንዓሞ ይከኣልናን ውዕል ፕሪቶሪያ ይጠሓሰሎ እሞ መሬትና ክምለስ ይግባእ ተፈናቀልቲ ይሞቱና ኣለው እሞ ክንመልሶም ኣለና ናብ መረበቶም ኢልና ብሓደ ክንዓሞ ይከኣልና ደቂ ምዕራብ ጥራሕ ድዮም ኣብ በረንዳ ክሓድሩ ደቂ ምዕራብ ጥራሕ ድዮም ኣብ ሮማናት ኣደባባይ ቸንዳ ገይሮም ክሓድሩ ዝነበሮም ጽቡቅ እዩ ብዙሕ ሰብ ነይሩ ግን ኩልና ዲና ሰሪሕና ኣሉ ኩልና ዲና ንሱ ስማዓና ዘሎ መስዋዕትነት ተኸፊል ኣሎ ውግእ ከፊቶም ኣብኡ ዘሎስ ናይ ምፅራግ መለስዎም ዝብሉ ዘለው እውን ንምንታይ ከም ምዃኑ ይርዳእኩም ይኸው ንምንታይ መለስዎም ዝብሉ ብዙሕ ግዜ ኢናልና ኣብ ደደቢት ተፈናቀልቲ ክምለሱ ንሕና ድልየትና ቀደምና እውን ድልየትና ሕዚ እውን ድልየትና ይብሉ ንምንታይ ይመስለኩም እንታይ ገይሮሞም ደኣ እሞ መሬትና ልቆቁልና ተመዛበልቲ ወገናትና መለሱልና እዚኣስ ካዕ ዘይገበርኩም ክንዋጋእ ኢና ኢሎም እንድዮም ወፂኦም ሓቀይ ዘይወፅሎም ጥዕና እንተዝህሉ ነይሩ ምዕራብ ትግራይ ዝመልሰልካ ሰብ የለን ምዕራብ ትግራይ ግደፎ ንሱ መግደፍ ሰሜን ምዕራብ እውን ዝመልሰልካ የለን ሰሜን ምዕራብ በዓል ጸለምቲ ማይ ፀሩ ዝመልሰልካ የለን ደቡብ ትግራይ ዝመልሰልካ የለን ክምለስ እንተኮይኑ ብጉልበትካ ኢኻ ትመልሱ እንታይ በልሃ ኢለበሉ ኣይተርፍን ምስሉ ምክንያት ኣይውናን ንሳቶም ኣይንህብን ስለ ዝበሉ ንሕና ክዓስኽ ክንበለ ይንኽእል ዘይተርፍ እቲ ኩናት በዓል ጌታቸው ነቲ ኩናት ብልዕልና ኢትዮጵያ ንኽዛዘም ህዝቢ ትግራይ ዋጋ ንክኸፍል ይዘውሩ ኣለዉ ይሰርሑ ኣለዉ ህዝቢ ትግራይ ኢዱ ክህበይ ይኽእልን ዝብል ከዓ ናይ ውሽጢ ርስሓት እውን ናይ ደገ ፀላእ እውን ክንከላኸል ከዓ በል ንብል ኣለና ንሰርሕ ኣለና زير يقوم زاخم دي أتقبر ميديا هايله كندا خاز خوون كما خاز ورخل تسلسل وسخلا الله أنا وقول خاز بالسبب أنت خوين يسأل تميديا قليل سرح دي سرح زل عمريت زنية سراويت صبوق أي خرمون لم زبنا بچند أي خرمون تمزابل توجنات لا يلومنا ما راح تسراويت تقرأ كم يلومنا مو مراحت سراويت تقراي كوم زيبل اللوم مو تايكن قبر تاينا خنقبر دقا زولن تاي يقبر وش زولن تاي يقبر يلي زحاتة اللدي سراويت يبل اللو سراويت ونكو هم دي زبل زول لغلو تم جاقانو جنرالات تقراي لم زبان فتسو ما يخرمون تم زاولتنا بچند دا يخرمون يبل اللو عدي سابا خوينو مانم باندا مريت تقراي معراب تقراي كملسي سمين معراب كملسي دوب تقراي كملسي زبل تقراواي جنرال انت تراخيبو امو بسمين قص كعا كيو وقعنا شعبيا سلام كنقبرينا زبل تقراواي جنرال انت تراخيبو قال يوم دون قوري بلو وخوان بعل سامورا زور قال يوم نسوم كومو قبر خلو انا خزمت يعني ارتراي بلو بعل كم بعل يوهانس قبر مسكال زور قال يوم سراوي تقراي معراب تقراي كملسي محر كوينو انا خفافي لبتاتينه
عب كل التخفيل نعوه وقوي يبلغ كم بعل ودنطر ودشبر زور أوش تقع كلا فرسو سراوي تقرأ يبتن خالي سحبه وقتتوني مسا يبلغ كم بعل ودور دزور عمن تاينا نين عمن تاين نمنتا 16 مسوعتنا كفيلنا 16 سبات مسوعتنا كفيلنا معرب تقرأي تمالي جيتها حمورا بزنبرلو أون ده هاللو جنا أنت يتملس أي موجي أمم أون ده هاللو جيتها وجي أمم جيتها وخين زول زنبرون سميعهم يهم أنت يتملسوا نزيو ثم مفتحيو نزين تاي نزيو مفتحيو معراب تقرأي تكذا سكعز مل تصبي ملو سراوي تقرأي تكذا مملأ مالت أنا ناي ميليتري اوبريشن كم سرح طبيباني مساتهم تكذا ملدي حيش زي ملدي حيش ساتهم يمتم طبيبان نعيقن كم حدا ليمان نتعودي تكذا انت مولي سخونة نقر كوافيل انت غيرها تكاس نابئي خاطئتو تاينا نقبر زلنا يقرمني رقصتنا إرترا بإرترا وقن والا انت بلنا وانتنا إرترا دلدلي نسوون بتقرأي وندلدليو تكذا رواي تفطروا يحسكا بل الكا بترو موسيقى كات او كتبوا لي تخل تفطروا انت اينا نقبر زلنا زبل يغرمن حزي تبطعمي زغرم طيقكم ممون حانت زغنت ملس زملس سبيل ببوا علي زغدني يسب صغير ببوا علو اوش تزني وخعخمتو اب channelنا ونزرعهم زي سمعنا سألنا هزينا نقفع لنا سراويت حزنا سغبل نبريتويا نسلام نوللنا نجرجن زسمع إذن تزيهاليو مغنياتو زي لفزمن آب دونكان يخرمن يخرمن آب وش تسأل يزلون هزنا حمارا زل يخون أو كل نايري والقايت زل هزنا بما أنهم يحرج يزلوا بما أنهم يحرج الله يشوف الله من يخذوا ليه زي واقع زي وهو تخوينه تناي حزي نخيت إذو زلوا مغنياتو يا أغلط أيكون تنطرح خوينا زي الحزي تغيري نخيدي هزنا أخرت الله نحن هنا ينترف هزبنا تختلنا خمتنا يسلمتي زغورنا يو صباح يكون لومي اين قبرن برقصينت اين قبرن مخنياتو هزبنا لك خمتل اكبنا ناب بخاري ازتنايو كم جنرالات كم كونريلات كم هزبي تግራይ نحفرولي كنحف حقو نحفرولي أكيبهم نابس على أيهم مطرح يكون الناس علمتي حزبنا مس محردي يوم صديدهم كراس حيلهم محردي غازي عائلهم مس محردي يوم صديدهم حريدو خا قبيرهم مچفچفمو تچاويهم نابي كم زخور زي فلطون اللونات فرطو دزي نصلمت تسددوس تمن انداباغونا نشرز موص طرح خي مسلكم عمليطم اغري وصني لهم فطار حقيزوم عمليطم انداباغونا نشرن زوصحو بيوت اللو حلوات انت خوين هيوت انت خوينهم اتوم تعافيسهم زچويو ابي كم زلو يفلط اتوم بروي تقاتلهم واغا زخفلو اورد واغا خفيلهم بجمله تقورون اللو بجمله مقبار افتحوا لفترح زنبر غي مسلكم افتم تملسوا ጨፍጭፈን بجمله قويرهم كم بخاريا كم تعطال اكيب كان بخاريا كم موساد تمليسنا تناي ماي صبرنا يصلمتن اي ندغمان يزبلنا زلو جنرال انصا حقو كدغمون يول نسطر حقنا يكونن حزب خيدي يبل الله تمزابالاي كنا اتينا نحنا كيدنا فتمريتنا مومات تحشنا يبل الله
كغد كله نحنا هنا ينترفين يبلل حزي نص سلازوله نجبنا سخديس نحنا كلنا خندالينا كله يخدالو زلو ميديا ون كدالو لو ناي ميديا سرحو خسرح ممحدار ون كدالو لو ناي ممحدار سرحو خسرح سراويتون كمو دياسبورا يكون مريت تግራይ ዘሎ ትግራዋይ ኩሉ እዚኣ ክትግበር ያ ማዓዘ ኣይተፈለጥን ለይቲ ተገይራ እንተ ሓዲራ ንጎት ዓጢካ ክትስቕ ትቅለለካ ከኣለካ ኩሉ ክትገብር ገንዘብ ዘድል እንተ ኮይኑ ምዕራብ ትግራይ ክትሓስ ከሎ ገንዘብ ክጽዋዕ ስለ ዝኽእል ኣብዚኣ ተባሂላ ክትዕቆር ክትቅለለዎ ኣብ ኩርኮድ ያው ጋዕጓዕቶ ክትዓቆረ ብዘይ ግድስ ሰብ ዘድል እንተ ኮይኑ ሰብ ክዳሎ ክእለሎ سنك زادل انت خوين سنك خدالو خلال حجة شعو يكونن تاب شعو قويا يكونن مع عزا إياه يتفلتن زيها صغير كان داموت كاي نبر داموت كاي نبر مع عزي حزي سب خوينو نايم عراب تقرأي قداي يتحساس بنيزو انت خوين بحلنا يدال أنا خوم يزبل خون زندي لزولو نهايلة زي ما عالتخن كدينا يلسو لزنو غورو جنرال انساوي كالي يكونن كميلهم سلازم نقرن يكونن كم زوج زلوا يرداني جن تزوين تايب الكم زلوا تما زوالاي معلت رئيسات شكيمنا إنه أتصلنا انتهي مالت مخان يرداني سنة وبنياتات حويسو عبد دواء رومانات ريهم تاغور ديو موتيو تعموهم ديو ماتشوهم ديو أرتدي السرح نيرو سقايهم كويم زغلت نيرو بقى عند حرد منقص يسمعنا اسكع برتاو قال سخنة كايدنا يلو بعلهم بقفهم زغلت وزنوري تاي مالتيزي مع زي خفند تخمزيز ولا يفلتن سلازي بينهم كدنا اقول خلو كتكدد يخوم الكاش نايشوب شبو كام مقبار حد تقراواي دقي هالو وشتي هالو زي اخت كبر كلا اوفر نايت تلعلت تبهايلون كل عتق كون له عتق مالت برت الشكم مالته يكون سوت راح يكون عتق مال حلنا يتعاطى هما مسحي حالفه مسحي سغيره تناي مسحي كم انتحلين مو شعا او دويلكا شعورايت وي ملسخم لسلو بزغبو غداي ملسخم لسلنا هي دقاسه استخاخيله بميديا درجه خسرح زلو كسرح زلو ነገር انتحليون كسرح قدالو خللن مدلاو مالتنسي سب እንዳሞተ እንዳተወደአ ስቂልና ክንርኢ የብልና ከምን ጌታቸው ከምን በዓል አብርሃም ዓድና ክንሸይጥ ህዝብና ክንሸይጥ የብልና ጽባሕን ጎ ክወግሕ እዩ ክቕየሪ ጥዒሙና ይኮነ ነው ዝኸፊልና ጥዒሙና ይኮናን ለይትን ቀትርን በል ንብል ዘለና ኣይጣዕመናን ካብ ገጽና ትርእይዎ ካብ ሰውነትና ትርእይዎ ካብ ጥዕናና ትርእይዎ ዓድና ነፃ እስካዕ ትወፅእ ግን ክስተኻኸል ዘለዎ ነገር ክስተኻኸል ስለ ዘለዎ ناي قدن تاخن كفلاس قبعنا خن كفل سلا زلنا عينا لحن بلوز تعمي زحزن سكعلهم صنيحهم فايت غيرهم جغانو حجون اللو كاواتهم جن كندزي زاكل سب مسوعتنا تخافيلو وقق خفيتهم لهم ابغز عدهم مريتهم تحديقهم نبرتهم تحديقهم هزوهم طفيو سكع هزي برخا سفيرهم ناتقال زلو جغانو ايه مسوعتنا تكفيلهم زولكم زلو تايخ قبر عرم سوا عن تايخ قبر بالعل زلو عرمتها تايخ قبرة مع زيو اي فلتن سلازي بحلنا درجة مدلاو عدلاي ايز اثيوبيا كندد اللايا انت فكرت فكروا لنا ونديو نحن سابنا افريكوم عزازي جنرال ناي امريكا مسيوم امريكا جنرال اثيوبيا مسيو سلتوزاوزه تأمر زفتر مسيلو ومز تقرأي يخسق فرح نعوم سيوم بقى ناي بايلاترال تفراري منا خمزي بانتا قبرنا انتا تزاراربنا دون تبلنا دو يبلو بريت فابريكا تريناينا بريتين قزن تيتين قزن يبلو فابريكا خفته خالي تاتك انجينيرينج زع انجينيرينج نابلون كو حزوكو يكون انت خفيتو درقي كفيتو ونيري ناي تانكي يتانك بومبوش غزا عمسا كنا مرتينا يلو بعلو منغستو أبد دواباي أفتناي شونغو قلت أزنبرا فيديو تاتو ونتري تغنيو زيلو نيريو حجون نسيوم زول زلو
دروناتهم صيميم جيتات اللوا تايمو طقم اللوا زين عمريت تقراي انت مصين مريت تقراي ترفع كمزو حدا غزي ودور رد زوله زنبر برخانا هالو كمزو حز زي تبلاشو مالت عدك تعاطيقوم معد عدكي نهي معد ديبو نهي خمزيوم صلو غلطات تواهيلو يزربيو نحنا ونا معدينا نرينا لنا كن نحنا عدك سلا زغونه ساوي اكبو اينا نبل كمزو ولي كاوي يحلفن قد يولكم مسوعتنا كنكفل دنيرنا كنكفل دي زلنا غوتت تنداول بغوتات من محدار ناي تግራይ نخفل زلنا مسوعتنا نعيونه تحساسبني كن ازي نهلونا غداي سو كومواتي او زغونه يخونوان حلفتينا نهلونا انا نخبرنا زي نخفل مسوعتنا كعا ايهلن رغصيو مسوعتنا نخفلنا دينا زل عالمنا خنبر نمنتاي معدينا نرئ سوات زي نخون نرئ حزب زي نخون كبحالي كاليو ازيو طعي من محدار نخمصلنا كم من ጨብጨባይነት ወጪና ትክክል ከዘረብ ከለ ትክክል ወላ ይምረር ወሐጦ ጌጋ ከዘረብ ከለ ጌጋ ወላ ይምረር ትውሕጦ ወላ ደጋፊው ኹናይቱ ጌጋ ዘረብ ናንጨብጨብ ካሊ ኻትነ ንሐቅ ምንባር እኮ ግርም እዚና ክንገብር ዘለና ዝብል እምነት ይዘለን ኣብ ልዕሊ እዚ ናይ ጌታቸው ማለት ምናልባሽ مس غزي خنري اندينا غزي انت يخبلو انت يخفردن ጌታቸው ክንሪ እንዲና ምዕራብ ትግራይ ከይዱ የማንነት ጥያቄ ትክክል ነው ይብል ኣብ ምዕራብ ትግራይ እንዳበልካ ኣብ ዞባ ናይ ትግራይ ኣብ ማእኸሉ ኣብ ሰንተሩ ኮይንካ የማንነት ጥያቄ ለትብል ማንንም ትخላ ናይ መንነት ጥያቄ ናይ መንነት ሕቶ ኢሉ አልዒሉ ንባዕሉ ንሰሊጥ ክብል ናይ ሰሊጥ ንግዱ ከካይድ ብዘልዓሎ የማንነት ጥያቄ ትክክል ነው እንዳለን እናውቃለን ጌታቸው ክጅምር ከሎ ጌታቸው ምን ይወክል ወስለ ትግራይ ከዛረብ ከይሉ እኛ እናውቃለን ትግራይ ስለ ትግራይ ከዛረብ ይኽል ስለ ብልጽግና ከዛረብ ይኽል ናይ ብልጽግና ሚኒስትር ስለ ዝኾነ ስለ ናይ ትግራይ ግን እንታይ ገደሶ እንታይ ኢተዎ ቀዲዑዋ ከይድነታ ትግራይ حزي نسو سلطان سلا زلن خخات سلا زخيل باجت سلا زلو ኢትዮጵያ ስለ ትምድበሉ ትግራይ ናይ መፍራስ ባጀት ተኸድኩም እንታይ ይተወካ خبلني እቱም ምሕዳር ናይ ትግራይ ዝባሃል ግን አይተ ጌታቸው ረዳ ዝባሃል ሓደ ምዕንጅል ሓደ ብዕራይ ደጊመ خزاربكم ብዕራይ ካየ ኢሎም ሓደ ብዕራይ እንስሳ እዩ ብዕራይ ነው ብዕራይውን ደርጋፍ ብዕራይ ዝረግጾ ዘይፈልጥ ብዕራይ ሓደ እንስሳ አብዘይቱ አቲ ስለ ህዝብ ትግራይ ስለ መሬት ትግራይ ስለ ህልውና ህዝብ ትግራይን ስለ መንነት ህዝብ ትግራይን ከዛረብ ሰሚዕና ስለ ግዛታው ሓድነት ትግራይ ወን ከዛረብ ሰሚዕና ስለ መንነት ወን ከዛረብ ሰሚዕና ተጠንቀቅ ተባሂሉ ከም ሓደ ናይ ብልጽግና ሚኒስትር ንብልጽግና ዝባሃሉ ሁሉ ክባሃሉ ኣሎ ከምዚ ዝበለ ጉዕዚ ሰብሪ ይፈልጥና كمزي زبل طلام سب صره حزبي صره هلونا صره تግራይ ዝኾነ ሰብ ጸላይ መንግስቱ ኃይለ ማርያምን ከም ጌታቸው ይበደላ ለትግራይ ዕላማም የምሰርሑ ነይሮም ሰው ትግራዋይ ይይሉ ናይ ትግራዋይ ሽም ተሸኪሙ ናይ ትግራዋይ ምንነት ተሸኪሙ ንህዝብ ትግራይ ከም ይሁዳ ደጋጊሙ ዝኸድዖ ሰብ እንተሃለወ ጌታቸው ረዳይ بتكبار يزارب ዘሎ بتكبار ዝወሎ بتكبار ዝገብሮ ዘሎ ሕዚ ጌታቸው ምን አልባሽ ዘንጭብጭብ ሓደ ሰብ ክልተ ሰውን ክልዎ የሚለ አይአምን ትግራዋይ እንተዘይ ኮይኑ ትክክል ትግራዋይ ኮይኑ ጌታቸው ዝገብሮ ዘሎ ዝድግፍ ሰብ እንተሃሊ ግን እዕሪ ዝዓበደ ወይ ትግራዋይነቱ ኣብ ሕቶ ምልክት ውሽጥ ካቱ ዘሎ ወሰብ ጥራሕ ይኮን ዘሎ አበይ ዘሎ ናይ መንነት ሕቶ ስለ ዘሎ ብብረት መሬት ትግራይ ቆሪስካ መንነት ትግራይ ደምሲስካ ይኽየድ حتى انت هالليسنا بيك متصخم مخانا يفلت اندي يقرميو حزب تግራይ ማለት ሸላይ ልዝሪኦ ነገር ክህሊ ለዛምኖ ነገር እንተ ሃለወ ናይቶም ባንዳታት ስራሕ ሰዓራ የለን ተሰዓራ የለን ይብለና ወደወረድ
تسعيرهم انديهم كيدهم سعراتهم كدبسوسو قيمم كواصو افتن زي حدنا ين مريت اندعتو تاي غبرهم زلو نرينا ناي نوري يزغبر زلو تقلعه سبعي زي جيتاچو زبال منالبا شب تاريخ تግራይ بصليم اب صليم تاريخ تግራይ ካብዝ صحافو ግለሰባት ሓደ እዚ ህዝቢ ትግራይ ክፈልጠሉ እንታይ እቲና ኩልና ተኸኽንብል ቶም ብሕማ ቀለም ብጸሊም ቀለም ዝጽሓፍ ሰባት ሓደ እንስሳ ዓርሱ ዝረግጾን ዝበልዑን ዘይፈልጥ ከዳዕ ስለመንነት ህዝቢ ትግራይ ከይዱ ከዛረብ ንህዝቢ ትግራይ ደጋጊሙ ኸድዖ ከምዚ ዝበለ ይሁዳነት ስለታ ዘቋቆምዋ ፓርቲ ዝዛረብ ሰውን ስለሰምዕ ከምዚ ዝበለ ይሁዳነት ተራይ ይፈልጥ እንታይ ይኽብል ህዝቢ ትግራይ ነሰብዚስ ይትረፍደ ፓርቲ መሪሑ ክመጽእ ይትረፍደ ንሱ ዝመስረቶ ፓርቲ ናብ ትግራይ ከኣቱ ሓንቲ እግሩ እውን ናብ መሬት ትግራይ ከይሰድድ ተባሂሉ كخلكل كاب زلوا بخدعت كحتت كاب زلوا سب حدا يكون كحدت مالت انتي مالت دي عمري تግራይ عد مصفع عد تخبر تد مصفع نور غير زخده اكوي سب عد طميات حليغا اندحلوت عدغن بقلن شليم كامخاد نمور غير زخده غعزو يسب كبابياونت بخبابيخا بغوط محساب نمور غير زخده غعزو يسب بخبابياونت ابكبابياونت تحابيو ولقه ملكي ات كولكتيف ليدرشيب نايت تግራይ تاريخ زيرو غيرو نزيو افريسو حماق لمدي كتاعتاتو زمكر زنبره غعزو يسب ادتاتنا زدفرو حاتنا زدفرو ابوتاتنا مسعدان تصلؤم ناب ገደል قتيلهم نقدل زورورو مناسي تግራይ ዝጨፍጨፉ ጉዳት بليتي سبكي يسمع بليتي عوسن عفار مكينا اوعيلو فرق ليتي كوتا دقاس ابزغونلو سبكي يسمع سراويت كينقحل سراويت كابوتو اغليلو بتنكل كمز غيرن حزب زخدعه እንደገና ደጋጊሙ አዲስ አበባ ኸይዱስ ካሊኡ ኸይዱስ በሚዲያስ በኻሊ ዝኸድዐ ሕጂ ኸዓ ኸይዱ ናይ መንነት ሕቶ ሌጂቲሜት ገብር ከይዱን ምዕራብ ትግራይ አሎ ናይ መንነት ሕቶ አንተ ከም ዝበለ ክድዓት የለን ካብ ህፃን እስከ ሽማግለ ጌታቸው ብዝረገጾ ዝረግጽ ትግራዋይ ባንዳ ምዃኑ በተግባር زردعلو سرحينا خنسرح أبي زلنا يمنة حتى تقرأوا كوينس تقرأ مننة ترى حزب الله مريتنا وريرومنا نزين ده تقالسنا ده حلنا حمارا خيرو نايمنة حتى الليلو حقاو غير وامس بناتو تحساس وانبر جيتاچو مان ما يكون ان تقرأ حزي ترفته توارده تواريدو تبارره كدع وينو طلام كوينو هزو فليت او هزبي فوق الى تفاي جن تقيمو بالعل هزب تግራይ كواصا هزب تግራይ كبتاتن ناي مننت حتلو ام معراب تግራይ قال بقال زولا سمعوا كالام منكو بستقر የሆነ ወሬት ያማተርኩ ምሰራው ስራ እንዳላችሁት ሌላ የመገዳደል አዙሪት ውስጥ ነው የሚከተል ሰው የኔዎቹ ሰዎች ብዙም ደስ ያላቸው እንደዚህ አይነት ነገር ያው እንደምትከታተሉት መጋሪት ተሰምኗል ግን ዋናው ነገር የትግራይ ህዝብ አጀንዳ የሰላም አጀንዳ ነው እዚህ ላይ ምን መጠራጠር የለብንም እኔ አሁን በሰራዊት ገባለን የሚባለው ሐሳብ በጣም ማለፈው በሚስካልኩሌሽንስ የተፈጠሩ በአስር ሺዎች ያጣንበት ጦርነት የሚደገምበት ሁኔታ መኖር የለበት የትግራይ ወጣት በሰላም ሁሉም ነገር አልቆለት ጠበንጃውን መልሶ ወደ ሰላማዊ ኑሮ መመለስ የሚፈልግ መሆኑን አውቃለሁ
كم زول قعزي رئي فلتنا أنا بايزوي سراوي عفار زعدو خمزي بانو انت قبرنا انت دقفنا انت سلطنا نداول انت تزاربو نعو وديو انت مرحي سراوي تقراي نمفراس زقورو وزلو شرحي نسراوي تقراي يكون من سي تقراي بحافش عن هزو تقراي طفي وص خمزي زولا حدا بخاريت طعنو انت قدا يقبر ناي طعنو انت قدا يسرحن نيشتلان ناي طعنا صقم ناي حلنا صقم تزيلو وناو زي ما اتون بسراويت كن أتيلا إلى كام حساب زي حسابي بلا كان أم عرب تقرأ يزول لهزبنا قلنا تسترفون كم تعنتوا إذا نقولكم غير متفو ولا سراويت تقرأ كي يأتو مريتو خي خبري حزي زل عقل زلو مالتي بناتو تحساس وانسي يعني وجنو شاي من ناتي وجن مسولو ناي من وجن يعني وسووا شاي قبلوتم يقول المعدار ناي تقرأ حوحات أي تقبلون زغونه مريت ياماتر كنو زغونه مريت عند حسبك ممسع خمزي يمسح حسويبل مريت سي زينا هنا مقانو إيز قل زلو نتا معراب تقراي نتا مريت تقراي نعون حسو يوم كمزخنا أتو كمزخنا قبر زول زلو إيز بلنا زلو تسمع الله جوكو بركت على باسر شوش بيقدر ይሄ ነገር ያከሄድ አልጣመንም ብሎ ኤርትራ መንግስት መጫወቻ ለማድረግ የሚደረግ ቅድም ጽምዶ ትለው ነበር ተመልከቱ ከምዝ ወለ ድንቁርና ተራእዩ ነው ይፈልጥ መንሰይ ትግራይ ዝብ ዘሎ ንኺድ እዩ አንቶ ጀነራል ህንጻ ይዛረው ነው ንኺድ ንምንታይ ሂስኩም ናጣጣውልኩም እዩ ቶመና ሰይ ወርሞና ተደባባይ زحدرون زوعلن زنورو زرعهم ونا ياكل سلفكو اي نخيد يكونن مريتنا نملس نخيد كوي وي منغست تكونكم مرحنا وي مرح تكونكم مرحنا تزاي كوي نكون بريتال عينا خنقالسينا كوي زول زنور قال بقال زول وزنور من سي تግራይኮም هم زيو الفلጥ يبلنا بارغيتاج نا ኤርትራ መንግስቲ መሳሪያ ኾኑ ኸይብል ይጠይቀው ይቅርታ የለ አብዛኛው በደል የፈጸመ መንግስት ትግራይ ውስጥ አሁን ተመልሶ ከስልጣንና ከስልጣን ጋር ብቻ የተቆራኘ ስለሆነ ኃይል ትንሽ እድሜን ያራዝምልኛል የሚለው እንደገና ሌላ ኤንጌጅመንት ጀምራል ለትግራይ ህዝብ ይጠቅመው ምንድነው ማንም ሰው ደንታው አይደለም رايو حزن حواحات وقع له خيلي كمز ولا دنقرو نا بوليتيكا خمص خلو نا ايدو ميسان نزيزون صو كمز يزول عناجلكم وصينا ورا من قدمو ايتناتي كن تايزب زل راي منم يقرتا سايطيق منم سايلنا ኤርትራ መንግስት ይብል እንታይ ዲ ዝግበር ዘሎ ኢትዮጵያ ይቅርታ ዲ ሓቲታትናንያ አው ተወረረ መሬት ትግራይ ኮይኑስ ከምዚ ይብል አነ ከመይ ዝበለ ትግራዋይነት እዩ ዘለዎ ገለገሊ ሰብ ከም ዝበሉ ይገርመኒ መሬት ትግራይ ይቅርታ ምሕታት ይትረፍሞ ሕዝቡን መሬት ትግራይ ዘላ 40% መሬት ሒዛ ዘላ ዓዲ አፍተ ተወረረ መሬት ኮይኑ نا إثيوبيا منقسي إذا حيشيل منستر نا إثيوبيا خوين قوتت نا ولا غيره سلات تزقبر زول صمدو يزار صمدو كم مريتنا خوت سيرترا بمريتنا تخيلو خيوقا بقى أنا حالي فوز وقوهم زي اللي خنرقاق صلو مريتنا خوت كم مريتنا خوت زنورنا فلا لاي بسلام كنفتح زي كويس قبر زل زي قبر زل حزب يخعز الراهب زلو ودب مس ودب منقص مس منقص يرخ ايرانا نسق حزب اتوينا نبل زلنا يواصيو ኤርትራውን ተለተሎ ተን ትግራይ ትደልየን ግበሪ ትግራይውን ተለተሎ ተን ኤርትራ ትገብረን ትደልየን ግበሪ ተውዕል ሰላም ተሐታትነት በዘየ ጥፍ መሬት ትግራይ መሬት ኤርትራ بمردد بزفلي زلاق سلام زلاق لمعات زلاق ربحنا يهزبي عاب قمت توخون اللون دينا نرزلنا متزرري بكاري يكون نزمت سلام نمني يغتال الجيتاتشو برئس جيتاتشو تتالل رئيس تقراواي كم زي لا أمني تيبياويان كتال الجن بمحرنيان دي زارو زلو خالي تيبياو خصم عمل انتاني زغد زلو عفت تورر مريتنا عفت بجملة زقوروا لمريتنا عفت قتيلهم محمد عدامون كيرخبو تكزروا لخوصدهم سودان كوص استغورلو مريتنا خوينو عفت حزبون مسوعتنا نخبل زلنا مريتنا خوينو
ተወሪሩ ምዃኑ مو بحقن سرعة المسارات من محدها تقراي كم حضروا اللو هوحات كم حضروا اللو بمرس أزمة خالي قعة قصيلي ما حضروا كند مبال حلنا جيتاتشوس حزب التاليلا خمسة تقبر ناي كدعات ناي كحدت يزي سو ይሄንን ከማድረግ አንፃር እዚህ ቦታ መተን እንደ እንትንም የሚውለው ስለ ተፈናቃይ አይተው ማየው ተፈናቃይ ማይተው ቆያው አይተዋቸው አያውቁ ጠይቀዋቸው አያውቁ ምክትል ፕሬዝዳንት ናይ ትግራይ አማኑኤል ሰፋ ሕጂ እኮ ሕጂ ቅድሚ ጌታቸው ከምዚ ዓይነት ዓጀውጀው ምዋሉ ምክትል ፕሬዝዳንት ዝኣክል ወፂኡ ኢትዮጵያ ብሰላም ተደልያ ብሰላም ክንከዲና ውዕል ፕሪቶሪያ ከይፈርሰና ክንቅፅል ኢና ካብኡን ብለይ እንተተዋሂሉ ግን ብለይ እንተኢላ ግን ኣነ እውን ምሳኹም ኣለኹ ክንወርዳ ኢና ኢሉ ቃል በቃል ቃል زعتوا ريمو ما يفلطن يبل ጌታቸው ሪዎ ما يفلطن ተፈናቀልት ሪዮ ይፈልጥን ኣብ ክልተ ዓመት ጻኒሒቱ ቅሉላው ምፍጣር እንበር ስለ ተፈናቀልት ሓሲቡ ዝፈልጥ ሰብ አይኮነ ስለ ተፈናቀልት ሓሲቡ እውን አይኮነን ዛረብ ዘሎ من ሪዎ من رأيهم ስለ ዘይፈልጥ እዩ አይተሓዝሉ ከም ዝበለ ናይ ድንቁርና ጫፍ ተራይ ይፈልጥ ከመይ ንዕቆም ይሆን ንሳቶም ይዝገርመና ምን ይታከማሉ ምን ይበላሉ ብሎ የሚጨነቅ ሰው የለም ግን የተፈናቃይን አጀንዳ ሌላ ግርግር መፍጠሪያ አድርጎ የመጠቀም አዋዝ ስላለ ይሄንን ማስቀረት መቻል አለበት ተመሳሳይ ነው ፍላጎታችን ተመሳሳይ ነው አስፒሬሽናችን ሶ የመጀመሪያው ግንኙነታችን ይሄንን አይስ መስበር የሚሉት እንትኑን የመጀመሪያውን ግድግዳ የማፍረስ ስራ ነው አሁን ያደረግን ያለ ነው ግድግዳ ይዘፍርስ ዘሎ በሐቁ ይፈርስ ዘሎ ህሉና ህዝብ ትግራይ ናብ ሕቶ ምልክት ከአቱ ህዝብ ትግራይ ምጭፍጫፍ ከቆጽሉ ተምጸላእቱን መሳርሒ ኮይኑ ጌታቸው የግልግልል ህዝብ ትግራይ ንቃህ ካብ ጫፍ ናብ ጫፍ ትግራይ ንቃህሉ ነዝወድዚ ዝዛረበን ይኹና ዝሰርሕን እስከ ህዝቡን ይጠቀማን ንድሕሪ ህዝቡን ይጠቅማን ከየታልሉኹም ከም ዝወሉ ተጠንቀቁ ተታሊልኩም ዝነበርኩም ይቅርታልኩም ናብ ዝኹም ተመለሱ ባህል ያ ካብን ለዓል ሕደት የለን መሬትና ተወሪር ግዛአታው ሓድነትና ይመለስ ክባሃል after ተወረረ ግዛአታው ሓድነትና ኮይኑ after ተወረረ መሬትና ኮይኑ ይቆሙ ዝብል ዘሎ አው ኮይኑ ይቆም ዝብል ዘሎ ምዝናየ መሓራ ክልል ፕሬዝዳንት መስተዓዱ ቀዲሙ ዝሓደ ባንዳ ደመቀ ዘውዱ ኮይኑ كيف اللي تقتروا سلاح وحات سلام محدار تقراي سلاح حزب تقراي مقصو قال المطفاء الزارب ጌታቸው ረዳ ወጣት ተጠቃሚነትን በሚመለከት ብዙ ነገር አጉድለናል ብለን በዛች ወሰና አቅም እንኳን ማየት ጀምረን ነበር ይሄንንም ጭምር ከደህ ግን ጥያቄ እንደሌለው በቃ ታቀይሙ ሙጋናስ እንደዚህ አድርጌ ነበር እንደዚህ ጀምሬ ነበር ይብል ጌታቸው ጀምሮ ነገር አይነበረን ባይዞ ዝጀምሮ ነገር አይነበረ ዝወዶ ነገር አይነበረ ጌታቸው ዝጀምሮ ነገር እንተ ነሩ ትግራይ ናይ ምፍራስ ስትራቴጂው ተዘይን ቀሐሉ ነሩ ተንዚ ጀመረን ህወሓት ምፍራስ ትግራይ ምፍራስ የ ካውል ቀመልክ ምርግጋስ زين جميرو نيري جميرو استوسنا سرحون صريحلي مسنا احنا له فلايك عدد بيتكو قدمنا اينا نقيحنا قدمنا اينا ندقال عنا مسينا حزبنا مسكرنا انت هيكون يولي يلوي بالعنا هم نقيتاچو بغانو نقيحاتو لدبيتس تودزي نزعد خطفاي زودزيو كبلعنايو قدل كيتونايو سرعات تحزو واقدفو إلنا خنلم من كلنا قل سبن داي تذكر زولن زنورو انت هيكون يبليه اللو حزي انت هيكون تولته اللو يقرمن السيس قرمن حزي تقراي كم عدي كم هزبي ما راح اوصي الا زي يفلط اندي كم زمانه ጌታቸው ረዳ ተዋሪዳ ግን በታሪክ ተዋሪዳ አይፈልጥም አብደርግ ግዚያውን ተዋሪዳ አይፈልጥምኩም قدمي أبزنورون كم زمن جيتاچو تواريد يتفلت نحنا انت تفعلنا أقواس بخباب تفعلنا ينفلت انت تفعلنا أقواس اب ناشنال انترستنا تدراديرنا ينفلت مسوعتنا تخفل مبر تقراواي عدو حليفو زهب تقراواي اي نبره كم زي زوله بانداغن
كمزي زبالة قدا قد جن وريد وايفل انت عد تحاسبوا ولا لهم مثلا يوم حدا بريزيدنت قدموا مسخ حدا دمك أزودن كفيلو نحو واحد كوكع خبل حزب تقرأي ناب قدل كأتو تحو واحد كنت انت جيرا هو واحد كو جيتها تشوون نخم مهار ناوزين خبت صح كوتا قالسة ودب كوي نحنا وانت مهار ناوزين خبت صح تقرأواي كم مهار كم كالي معرنتها وحدنتي لا تقالسة ودب كوي حاتنا كوزرو قفل أنا جيركم هو واحد دحار استغاغي لا سري حدا يسرح تنكالي يحطقنا العلم خلنا أنا كما هايلو دقباري أبز حزوان كم قدم تزغن نيرو أروعت النويت انت شكي مدن كلنا دفع أخذ نبري قال سيز بتقراي جن قال حوحات مرحته قال سيز بتقراي جن نهايله بعالم لخ درجة زودادر توداديرو شنيفو أو كم زيزول مدرخات زركب تودادير أي مسيه سكولارشيب كلتيو ماستر سيمون PhD ونا أستراليا خسر الله تودادير أي مسيه حلنا يبدن بغتقامل عدل كتقام 21 كفله زمن زغبركو قال حزب تግራይ قال حوحات كوي ግን መስዋዕትነት ከፊልናሉ ኢና አነሲ ዘምህረሉ ዝነበርኩ ዩኒቨርሲቲ ሃረማያ ዩኒቨርሲቲ አድኛ ጫካ ዝባለሎ መስዋዕት ዝኸፈሉ ጀጋኑ ተቀወረሉ አው በሃረርጌ ዝነበርኩም አፍተ ሕሉፍ ዕጥቃው ቃልሲ ትፈልጥዎ ይኹም ዝኩሉ ነገር ሓሊፎም ኦነግ ከይትወግኡ ወደ ሓንቲ ቀተሉ ስኢልኩም ኢሎም ሕወሓት ምስ ወሰኑ ኢህወደግ ምስ ወሰነ ተጋደልቲ ሕወሓት ሓተይ እውን ሓዊሱ ዝተቀተሉሉ እዩ ቲኤርያ ኣፍታ ዩኒቨርሲቲ ግቢ ኢተቀቢር ሓወይ ናተይ ሓወይ እዩ ዝብል ዘሎ ኣብቲ ግቢ ዩኒቨርሲቲ መቃብር ኣሎ ኣድኛ ጫካ ዝበሃል አንቱም ተጋደልቲ ዝነበርኩም እንታይ ይብል ከም ዘለኹ ትርድእዎ ናተይ ሓወይ ኣብኡ ተቀቢሩ ደርጊ ስዒሮም መሳኪን ደቂ ህዝቢ ዓዲ ሰላም ክገብሩ ድሓን መስዋዕትነት እንዳኸፈልና እውን ኣይንውቅዓዮም ንህዝቢ ኢልና ተባሂሉ መስዋዕትነት ካብ ዝኸፈሉ ሓደ ደርጊ ኣይኮነን ቀቲልዎ ኣብ ደርግማ እንተ ተወግኦ ኣላድሒኑ ኣብ ወፅሑ ኩሎም ከምኡ ኣፍታ ንሱ ተቐበረላ ተማሂር ትሪእዎ ዘለኹም ክንደይ ናይ ዝኣክል መስዋዕትነት ተኸፊሉ ከም ዝተምሃርና ኣብ ናተይ ዕድመ ዘለኹም ከምኡ ሕሰቡ ዋላ ሓትኩም ዘይሞትኩም እንተኮይኖም ዘይተሰውኡኩም እንተኮይኖም ከምኡ ሕሰቡ ናተይ ሓወይ ኣፍታ ኣነ ተምሃር ኩላ ዩኒቨርሲቲ ተቐቢሩ ዓቕሙ እኳ ክረኽቦ ይከኣል ሰብ ወሲደ ሙኪረ እያ ነውን ማለት በዚ ኣጋጣሚ ኣመኪረ ሰብ ወሲደ ኣፈትሸ ኣብዚ ከባቢ ኢና ዝቐበርናዮ ኢሉ ዝፈልጦ ሰብ ሓቢሩኒ ግን ብዙሕ ስለ ዝኾነ ክንረኽቦ ይከኣል መስዋዕትነት ተኸፊሉ ሃይለው እዚ ንክበፅሕ መስዋዕትነት ተኸፊሉ ካልእ እውን ኣብኡ ንክበፅሕ መስዋዕትነት ተኸፊሉ ሕወሓት እያ መሪሓቶ ዝሽነፍ ሰራዊት ኣይነበረን ናይ ደርጊ ሕወሓት ስዒራ ግን ንሕና እኮ ኣብዚ በፂሕና ብመስዋዕትነት ሓትና ዋላ እንትኾን ኣብኣ ተማሂረ ኣብኣ የምህር ነይረ ስማዓኒ ዝነበረ ፕራይድ ክነግረኩም ኣይክእልን ሓዘን ኣሎ እቲ ሓወይ ክረኽቦ ምሳይ ክኾነለይ ብሂወት ክነብረለይ ደስ መበለኒ ኣነ ንኽመሃር ኣባይ ዘሎ ኣብ ናተይ ዕድመ ዝነበረ ንኽመሃር ትግራይ ካብቲ ዝነበረቶ ንክትወፅእ ግን በዓል ንሶም መላምል ክስውኡ ነይርዎም ተሰዊኦም ድሕሪኡ ዝኸፈልናዮ መስዋዕትነት ንምንታይ መፅኡ ዘይንከላኸል ነበርና ዓንጃል ከምዚ ዝበሉ ሰባት እቲና ካሊእ መስዋዕትነት ደቂ ህዝቢ ሕዚ ኣብዚ ናይ ሕዚ ዝኸፈልናዮ ንምንታይ ተኸፈለልና ኢና ክንሓስብ ዘለና ንምንታይ ተኸፊሉ ንሱ ዝተገበረሉ እዚ ናይ ሕዚ መስዋዕትነት ዝኸፈልናዮ ንኸፍሎ ዘለናን ጥዑይ ሰብ ከይመፅእ ዘንጨብጭበሎም ኣብ ናቶም ቡድን ዝኣቱ ብግሩፕ እንዳተሓሰበ ፖለቲካ ናብ ከምዚ ዓይነት ወሪዱ ኣውዑር እንዳኣሰሮም ፅሙልና ኣውዑር እንዳጎተቶም ፅሙልና ከምቲ ትሪእዎ ዘሎ ኣነ ስልጣን ተዘይሒዘ ትግራይ ድሕድሕ ትበል ዝብል ኣብ ተወረረ መሬት ከይዱ ከምዚ ዝገብር ሰብ ጌታቸው ከምዚ ክገብር ኢልኩም ሓሲብኩም ትፈልጡ ቶም ዝድግፍዎ ዝነበሩ ሕቶትለይ ኣነ ቀዲመ ፈሊጠ ናሳሓ የብለይን ሃይለ እንስሳ ምዃኑ ቀዲመ የፈሊጠ ናይ መራሒ ንእሽትለን ትርጉም ዘለዎ ሰብስታንስ ዘለዎ ነገር ከም ዘይብሉ ቀዲመ የፈሊጠ ኣይናሳሕን ዋላ መስዋዕትነት እንተኸፈልኩ ኣነ እውን ክኸድ ነይረ እንታይ ክገብሩ ንኸም ዝነበሩ ትፈልጡ እዮም
ميديا كما يقرون تشالنج يقبروا خمس نورن كم زلون فلتيو نعاي كما يقبرون اللو كما يولن اللون فلتيو كندزي أغنيريهم هزواونتهم زيرو مخان سلز فلت هزواو مخاني سلز فلت هافتام مخاني بهزبي سلز فلت هافتي هزبي مخان سلز فلت هزبي مقلاسي كرعات سلز خونه بعل زيوم شنط اي غتير ازق قالسو حزون غعزيات ناتهم بارتتاتي تبالاشو اب واحد زلو زيربح يصرق خصر اللو عقمه هانيصكا سب غيركا اخاتمص هزوي كوينو بالحزب خمس خشين مانم شنتام داكبكا عدي تبلاش ازي حزي تزناد انت يمسلو ازي اريو كمزي ازولت نجر كيتفطر تسرح ترجم زلو لوط زمص مرحيه بلا انت عدي غوتاتكو تبل لحزي ود وردس اميت معلت خندي لوط خرز خل ناي عالم ستاندارد يلكم يتمال سو كند مغبار او دو مبراق ني مفراسن مسرح بل يبل هاي عينت غداغود مخانو زير داكا سبات ببي غيروم يم تقولي لهم مصيوم زبل زير داكا سبات يمزيو زبت تግራይ ካብ ህፃን እስከ ሽማግለን ጌታቸው ተረዲዎ ድሕሪ ሕዚ ጌታቸው ይኮነን ከም ጌታቸው ዝበለውን ከይወጽና በስልጣን ተጠንቂቁን ተዘይከይድ ሙፍራሲ ንስዮም ዝለሉ ይጸላጥ ተገቢነት እንደሌለው ጥያቄው አደባብሰ የምታልፍበት ምክንያት መኖር የለበትም የኔዎቹ ሰዎች ብዙም ደስ አላቸው እንደዛ አይነት ነገር ያው እንደምትከታተሉት ነጋሪት ተሰምሆናል ግን ዋናው ነገር የትግራይ ህዝብ አጀንዳ የሰላም አጀንዳ ነው እዚህ ላይ ምንም መጠራጠር የለብንም የትግራይ ህዝብ ነጋሪት ተሰሙ ይሆናል የጦርነት ነጋሪት ማለቲ ኢትዮጵያ ድሮን ገዛአኹ ትብለና ከብናይ ቀደም ይኮነን አማሐይሽ መጽ የዘለኹ ስልጢነ ኻሊዮ ጿርቡን መጽ ትብለና መሬትና ሒዛ 40% መሬትና ሒዛ ተሕዚ دوزني انساسات قوميطل زنيه مريت ون كفيل وزنيه اخيوا اكيول زنيه ون مريت تግራይ ተወረረ مريت تግራይ ከምዚና ገበረት ኢትዮጵያ ይስሙዕን ጌታቸው የጦርነት ነጋሪት ይዝብሎ በዓል አማኒኤል ወጽዮም ተሳተፉሉ መድረክ በዓል ብጽዋውን ሰላማ ወጽዮም ተሳተፉሉ መድረክ በዓል ወቃነስ ጉዕሽ ዝዛረውሉ ዝነበሩ انت زي وصلنا خوينو زي ملسنا انت خوين منقسنا اسبرت العلنا ونكن قالسنا موت نموتو عدنا نموت زولو لزنورو مدرخ نغاريتين ጌታቸው ናይ ጦርነት ነጋሪቲዩ ንጌታቸው ባንዳማ ካብ ጎጽሪ ኢኻውን ይኻትፈልጥ ከመይ ፎኩስን ይራዩ ፎኩስ አሐሳዊ ኢዝ ፎኩስ በራዩ ኢዝ ፎኩስ ከመይ ተዋሪዱን ይራዩ ንሳተሙን ከቡ ገይሮ መቅሊሎም የምዝሪው ወባይዞ ባንዳ نعوه يكون دمك زودو علو الباندا بعلم يزارو وديلو زيز قبر زل زياتهم انسساي يلكم يلوم نهايله بعرايا الكايون جيتاچو يلم كوز تماغوتن ني تغاتعن ني يقرمكو اني حد يتحساس ان هوات مليت ካልቻል የህዋት አመራር በተለይ የህዋት አመራር ነው ጨምሮ የነበር ነው መለየት ካልቻልን ባለው ስሜት ላይ ተደምሮ ሰላም ለመፍጠር ምናደርገውን ጥረት በጣም ያከብድብናል ህዋት እመነን ህዋት አይትፈርስም 100% እርግጠኛ ሆይኔ ዝቃለስ 100% እርግጠኛ ሆይኔ ኢኻ خنغሮ ዝደልን ጌታቸው ደብረጽዮን ደኺሙ ካልኦት መራር ሓደኺሞም ህዋት ክትወድቅ እንተ ትብል ኳስ ሃይለ መኸደ ማእቶ ኣብ ኩሉ ሕጓ ትግራይ ህዝቢ ሚነዚ አያታ ፕሮግራም ናይ ህዋት ስንፍና ደብረጽዮን ስንፍና ፈትለወርቅ ስንፍና በዓል ዓለም ስንፍና በዓል አማኒኤል ከምዚ ገይርዋ እምበር አይተወድቅ እንዛውድ ቢልና ክነልዕላ እምበር ፍጹም አይተወድቅ እንታውድ ንልቀ አይኮነን ፕሮግራም ናይ ህዋት ስለዝጠቅምን ህዝቢ አንብቦት ፕሮግራም ማንም ባንዳ አፍቲን ስለተዛረበ ዝፈርስ ህዋት የለም ፈርስ ህዝቢ ትግራይ የለም ኣብ ቀረብ አዋን መሬትና አንተ ዘይምሊስና አንተ ይበላ ሃይሉ ክምለሲ ንሱይና እንሰርሕ ዘለና ኣብ ሚድያ ጥራሕ ንዛረበ ከይመስሎ ህዝቢ ትግራይ ግን ሕጁን ደጊማ ሓደራ ዝብለካ ባንዳ መለስ ከም ዝወሎ አካፋን በማመኳሸት ሮኬት ማድረግ አይቻልም ከም ዝወሎ ንባንዳ ሹመ ጸቢቅካ ስለተጸዋዕካዮ ሰብ ክትገብሮ ይትኽእል ባንዳ ጸረ ባንዳ ኢኻ ትሰደሉ
صرباندا بسرارها صرباندا بتكبار إيقات صدل باندان نتيجة رقصنيا إيه يترفدت حزبي تنقو حزبي تلبام حزبي تم تغاغيم عفار زلون مريتكم كشيطيو جيتاچو كم زي بللن تزولوم واحد وغيدوم منغست سريعوم بقى خيدم زملس وصل مسلم كم غيرهم سلازردوم سلازتاللوم بر مريتكم شيط الله زخم زبل انسسان تزولوم كما يقولوا زغول يردان تقراواي نباندا زوهاب كبري خليولن سبزي يترفد قد محز الصرح دحرز الصرحون نهزب تقراي معنوي مخانو يريئنا له حزب لبم حزب نقاح حزب ترر حزب تودبكو مريتنا مملاس نملس انتحلينا بقلوتنا طرح نملسها فوتي زبنا مريت كم زي اللي تريقول ناي بعلنا سبو كواس أبنديدو كم زي جرم تيوب سنكيتي سريحو نزود زي كالاي كم زبل مشات عرس خامشات زبهال ترايوني يفلت ገዴ የሚባሉ አካባቢዎች ላለመጥቀስ የሚደረግ ጥረት ወይ የምትሳቀቅ ከሆነ እውነትም ችግር አለ ማለት ነው እና መጨረሻ ካስታውሳችሁ እኔም አሁን ያለው አስተዳዳሪም አይሄን ነገር እንስበረው ስብሰባ ስንጠራ እንኳን እስቲ ወልቃይት ጠገዴ ተወላጆች ስብሰባ እንጥራ ብለን ለመጀመሪያ ጊዜ ስብሰባ ጠርተን ነበር ሚዲያ ላይ ላስተካክሉት ይሞክራሉ እኔ እውነቱን ፊት ለፊት ተቀብሎ የዚህ ህዝብ ጥያቄ እንዴት ነው መፈታት ያለበት እንዴት ነው ሰላምን በሚያጠናክር ሰላምን በሚያዳብር መልኩ መፈታት ያለበት የሚል ነው መወሰን ያለበት የኔ እምነት ይሄ ነው የሚለያየን ነገር የለም ብያምናለሁ የስ የማንነት ጥያቄ አለ የማንነት ጥያቄው በህጋዊና በፍትሃዊ መንገድ መመለስ መቻል አለበት እኔ አላምንበትም ይያልኩም ጭምር እኔ አላምንበትም ስላልኩ አይኔን ስለጨፈንኩ ይሄ ጥያቄ ሌላ አይችልም አያምነሉን እንኳን ተዝብልስ ለሕቶዚ በቃ አሎ እዩ ናይ መንነት ሕቶሎ ወልቃይት ይብለና አወልቃይት ናይ መንነት ሕቶሎ ዶ የለን ዝብል ምናልባሽ ጌታቸው ዝነግረና ይኮነን ለባም ህዝቢ ስለዝኾነ ህዝብ ትግራይ ታሪኹ ይፈልጥ አወልቃይት ሕቶ የለን ነይሩነ ይፈልጥ ናይ ሰሊጥ ነጋዶ ከም በዓል ደመቀ ዘውድ ዝወሉ ግን ሒዞም መጽዮም ዓዶም ዝሸጡ ርእሶም ርእስ ዝሓስብ ርእስ ዘይብሉ እምበርት ህዝብና ላይብረሪ እንዲ ታሪኽ ኮ ይፍለጥ ካበይ ዝመፀና የመንነት ሕቶይ ወልቃይት ማለት ታይ ማለት እዩ ዝብል ኮወለድና كم زيجر مرديو نحنا ياو بحدا شهن 460 والقايت بعد إيد مريم قنيعيو بحدا شهن 330 تشعتين بعد يساق صقد قنيعيو انت قلنا انت علق انت شلوخ ليكم وين كم لمنا وين كم شغل يرما مصن ولدنا تاوتم صينوم بأراي دي صام بأراي بمعقرم دي صور بمعقرم برسوم دي صور برسوم صوريم عاد يقنعهم يم نحن هجن وعلنا دق شمع قامينا شمع قامي نراس دجنا يولد راس دجنا زرعوروك يولد زرعوروك ننوس احد عن وسايد يولد نوس احد عن وساقن نلعك مريم نازماچا يقول نصقاس غديه نصبل አቶ አሶይ ዘባማን ለአኩ ይዚ ይወልድ አዝማቻ ይቆል ጸለምቲ ጸጋስ ገዴ አበስ ገዴ አቶ አሶይ ሰለخለኻ ተክላይ ምልብል አድግዳድ ለአከ ማርያም ንቀሽ አምደ ሃይማኖት ታወት አጽሩቅ አጭል በኢዷን ጥልጥሉ قشد عمد هايمانت دبهال اتحدو تاوت ጭርቆስ لأك مريم مصياو دجن عرفه تختلت بعلمنيرم قرني اد قرني كوخول اد كوخول ادنا اد ادهنا يدبال ادنا
حدكتي عد حدكتي كاو قصيلو ياو بلاي ودي ما ندقو عطاي انكال تنبين عبي بلاي نتخلا عبي يولد تخلا عون نقص بلاي يولد نشر اللاغنعو ياو سبع والقايد نوالقايد اغني امو شمنت ماي بيت صقدي ماي دايبليو امحراي شمنت ماي بيت يو نزي تردينا نخيد كاوتا غنانعو اشعو جميرو كسا هجي ماي عقام ماي داليه خسام ماي داليه بوزح بعلو عدم امونو أصحاتيا هاد قايو رمت توهاليه بسوري أويو هدوك رمت عد رمت زي أنا على خوفنا لأننا رمت ياو اترمت ويانا كم قدمن كم رمت يحجون رمت يتهزونا مع النم كل يفلت أفت قراي كيدو أفت ندب حقو أفت ندولدو أتقليلو نزاري خونا عندنا متينا خو زمن حالفو أذي تواليدنا حجي قدم زمت تقراي نزد حراوي تقراي أنت تقراي يبل أنت حجي زمت ما أنت والقطا يبل أنت وصراي جن خمنا حالا بارخي وجن نأنا ما توي ديقبر دالنبر اتني عدنا هذي ما وقولو تقراي موقولو تقراوايو حج دما ازياد الله هذي قدم بتم صباح تطميق ناس حج بزمر ساعاتس እንደገና ና አምሐራ ይልም ቻጠምቁ ተተሱ ሰባት መጀመሪያ ወልቃይት ትግራዋይ ከመጨረስታ ዝጠመቃስ حجنا ጥምቅ ይለም حج ዚአተም በመተሰብ ንዓዩን አግሪሙል ያለው ንዘ ህዝቡን አግሪሙል አለው ሆይኑ ግን ነህና ከመወቀልና ትግራይና መጻሕፍትና ካብ ትግራዩ ታወትና ካብ ትግራዩ ያው ስርዓትና ካብ ትግራዩ እሞ በዚህ ሆነ ሁለና ንመክት ተጋሪና ካብ መሰረትና ያው በሃደ ሆነና ንመክቶም እንትብል አብራ አዚ ዘለኻ ትግራዋይ ወደ ትግራዋይኻ አፍቶም ሕዱ ግሩ መጽ ዘይውለድ የለን አባሳት ያ ዘይውለድ የለን አብኖ ሳያና ዘይውለድ የለን አባ አዝማች زميكايل زي ولد يلن كل يوم دقة تجاريهم عديهم تجارين بعرفانا ينزل ولدن عاوز يعزل لنا بحادين مكت حق زي عندي ولدنا لايبراري يوم وهي وعفت صحف نساتهم دعانيهم يولسونها تايو صحفيهم بحثوا ولا انتخونه تحققن ولدنا خمس جرام يوم زقلصوا أبى يزلتنا يمنت حتوت جيتاچو زولو زلو نايمننت قلولاو زلو مخانو جيتاچو بعلو نفلطينا كبدي صرو لنا زحزنا يوم بزحاتيو غلغليهم سرخو صومون جميرا ملو غليو نهزو تግራይ መከራ ከሽኩሞ በል زلو جيتاچو منيو نايمننت حتو ወልቃይት ስለ ዘሎ ይኮን የለን نيرونا يفلتم كم تزوم ولادنا زغلصو منتاي دايهم زغبر زلو تودي بسنه مغبار غعزوي امدا مستترخو خم ترى عوالا اي ديسيبلين زخونه ناي مريحنت ترغم زي يفلت بمويو دخم وا خم زوله مهور غليو حسوتي ابيكم كمريهم كيدو اديس ابا يونيفرسيتي أنا حتى إما مهارت ناي سي تمهارايني روي لومني أوكي حتى تو ما مهارت دي ساباز نور أنا أيقونني يلوز متسة هاليو ما مهارتو زنور خمس قالوا نبزي أبزي أخوي نحن كاتع نخلين ناي سي تمهارايني أبي تمهور النتو أبي تنفعتو ما قال ينفرسون ممر كوين أباري رمو تمهارو حوحاتون زغور غيرم معات انسساتكم زولي غوتلو زنور غوتيتم اتيمو زي غون مخان فريطم برم بسنه مغبار درجه كما حدا سب كما حدا تግራዋይ ውን
وليدو زخحد سب أنا ريا يفلتن أنا يكون كن زولا زلو أنت وليده ولاده يكحدن هاي ولاده يكحدن ولاده ناتي زري ناتي لغاسي كم أي عوّن تقرأ وايون كم أي كونه ناي تقرأ بحر أي كونه كم توليد كوليد كا وليد جن كيدو هاي ليه كون كن زولا زلو إيهو إذا أسرع سبعة من ሲወለድ ማታ ብሎ ተመዘገበ ከእንቱ ላይ ሲከተብ ምናምን ቅዱስ ጌታቸው ረዳ ነው ማለት ቅዱስ ጌታቸው ረዳ እኔና አንቺ ወድደሽ ነው እኔ ደግሞ ወድጄ ነው እንደዛ ያረኩ እንደ ሌላ ሰባለጌ ቢሆን ኖሮ ይሄ እርግዝናው እንትን አድርጎ ነበር በበር ግን አንቺ ህፃን ስለሆንሽ እንዳይትጎጂ ምናምን አለ እሺ ብዮ እኔ ሁሉ ነገር አማልልሻለሁ ልጁ ግን እኔ ትዳር ምናምን አላርግም ለማንም ስምን አላርግም ጌታቸው ተከትሎም ሲመጹ ይሄ ጠባቃዎች ምናምን አይ ችግር የለም እኔ እንትን ብላታለሁ ራሴ አነጋግራታለሁ ችግር የለም ውጥና አነጋግራታለሁ ምናምን አልኩ ልጁ እንደዚህ ግልጥ አርጓ እኔ ርጉዝ እንደሆንኩ ምናምን አላቅም ነበር ግን አነ ዘምጾ ህፃን እግዚአብሔር ስለሆነ ናይ እግዚአብሔር ጸጋኻ መቀባል ካኻ ተቆልዓ ጽቡቅ ቆልዓ እዩ ምንም አይኮነ ዝሕፍር ቆልዓ አይኮነ ዝሕፍር ያ ቡናያቶም ካኻ ሰራሕተኛ ምዃን ተሰራሕተኛ ምን ሰሪሓያ ተስራሕካ ምንም ከምዛ ዓይነት ነገር ድኻ ምዃንካ ለይ ምስላሕ ሓደ እና ናይ ፖለቲካ ዓይነት ሰባ ይኾንኩ አነ ምንም ነገር ተፈልጠታ መረብ ላይ ላውዚ ላምፀን ግን በቃ ችግር ይበቃ ናይ መጨረሻ همز عينت نجار لام زني تشجري هذا نجار عين زني همز عينت نجار حتى من عيت ملص لي أنا من مرتيه ولا سرحيه ولا ولا هفته ما يكون السبب كفرد ديتيل خيال فلتني يعني كفرد ما يفرد تجبر مخل فصلي ندايز لا مغنياتو كاقم يبيولد درو نبرنا بفتنني بقى يني ياقم يسو منامن بفتنن ማለት ማንም ሰው ከደሃ ወልደሽ ማንም ሰው ይረዳሻል ከእንደዛ አይነት ሰው ወልደሽ ግን ማን ይረዳሻል ማንም ሰው ባይኖርሽ እኔ ካፍታ መውለድ በጣም ነው ማስጠላ እና ከእንደዛ አይነት ሰዎች መውለድ ከእንደዛ አይነት ነገር እኔ ማለት ለህጉ ምን ተጠው ማለት ቤት ፍርዱ ምን በጣም ነው ማስጠላ ከደሃ ወልደሽ ግን ቢያንስ እሱም ቢቢልሽ ሌላ ሰው ይረዳሻል ደሃናትና ምብለሽ ከእንደዛ አይነት ሰዎች ወልደሽ ግን ማን ይረዳሻል እንደዛ ብለሽ ትሞቻለሽ ቤት ውስጥ እንዴት አርጋ እንዳቆሸሸች ጌታቸው ካንቺ አይወልድም ካንቺ አይነት ሴት ምን ሆነ ነው ካንቺ አይነት ሴት የሚወልዱ የተከበረ ነው እኛ ልጁ አሁን አመርምረዋለን በቃ ምናምን አለች ከዛ ልጁ በቃ በረሃብ ልሞት አለ በቃ እዛ ቤት ማለት ነው ከዛ በኋላ ሽንት መቀየሪያ ዳይፐር የለም ምን የለም ጭራሽ ወደ ነጌታቸው ቤት ወሰደኝ ግራውንድ ላይ አሰረ ከዛ በኋላ አይ በቃ ምንድነው የምታስጨንቀኝ አረ ተው አታስጨንቀኝ በቃ እንደሱ ብለህ ምናምን ምን አልኩ እኔስ ልጁ እንትን ራበኝና እንትን ነው ጌታቸው ይዚ ደቀንስ የትግራይ ተጋደልት ትግራይ ደቀንስ የደፊሮም እንዳለኮ አፉ ከፊት ዝዛረብ ዝነበረ ሰብ ጓል 17 ዓመት ያ ወደ 50 ዓመት نقول 17 ዓመት አጥኒ ሰው ሊዱ መኻድ መውላድስ መውለደ ሽግር ይውል እንድሕርፈት ይው ተመኻድ ግን ታይ خميس بلا ጉድ خميس بلا ጉድ አውዲ ታጌራ ዛዕል ዓዚ ሕዚ ህይወት አብልሹ ቢሉ እዚ ሕዚ ሰብዲ ይኽባል تقولعك عبي زغبره غيرهمتو ولا صبو انت زي كوينه تبهلا ني عدنا بعدو لي عبي ولو اجم سبتين بوتين دغيفو معواي ون يترف تايغولو زقول عزيزي نمني موديل كون ببيناي منقد الى سبزي سبكن غورو سبيلنا هم قصرو نخل رايو عدي شيط بوتيو عدوتاتن ابوتاتن بديلو خيدو بوتيون عدي شيط بزي عد قنستيو تأمراتي قدوس ጌታቸው ረዳ ኢላ ውጽያትሉ ቅዱስ ጌታቸው ረዳ ቶ ሙሉ ስታዩ ምስ ወጻ ክንሪኦ እንዲና ግን በጣም ዝሕዝን እዩ
أنا زعل عزي آخر أخبارون مدلو كدقف سبنا عدي قرمو بريزيدانت خوينو عد غمرح تمديو زنبرة عد الشات أسب حانت من سيكم زجيرو أبلاشيو كغيد تخكل يكونه كعبيان يرو كدقفان يرو تهلو نالباش كاوبو زحاشو الله ربخوني خل نورنا تقنزي ولاد كاوننا مخحر انت بس إخا نوري تأمراتيو تزخون زلو بزخون خوينو بدليتهم كلتيهم كم زغورو ويا تقلص كاو توليدو حريو حدار جن كجبرل كيكلن كم زولا دقاف كجبرل لاجن قال كم زعتولا حجزن انت ولا تون دحرجن حجزن انت ولا تاخد القفا خمسة كالت قلعة أكبيت أجمع كم زولا آيات زارب إذا شو كانوا نافتين اللي قعدت شيء حق الزون الزهزان حق الزانة زمن سيون وا أتان مزراو كويس حفر كم زولا قولي قد يوان هذا عدم بار من الباش موسيس تتحازة بهليكوبتر ناو حمورة مسكرو مسو ممحدارنا محرا خلل أو أنت حسب نجر كم زنبرة حبي رمون اللو قدم يلو قدم عزيز فانو وديقنا يازول وعير نسا أفعلنا زودق وهم زي كونت حد ميدياتنا تزارو صنحوا لان تغنو نتصر زولا نجر جنا ينبرن مسؤول تحيزة مسناجي تاچو حز خود اللون تحيزة حد نجر كقرب لكم سلسلة لخي حزي أبز حلفة فانو وديقنا يازول وع عير أب غورغورا ناب غورغورا سب تملالس يانيرا قلت تجزي تملالساس سالساي جزي إنها تملستنا اللوتيو تقول ده قاتم تعير يا ودقتن مسوردت ختعرف كلا أيو تخونة تقاتمو أجنيو تشاجر توقعي وقع أمي مدبدي أمي أجنيو تشاجر تدبدولو توقعلو already مالت تو تعير وانت قدي أتول تبهلت أجنيو نتوقعنا هاللو حارتو بايلت زي مسمعه ايو تو مدنغار مستفتر ايو درغف غفي لا قرب ابون صقم بصحيو ግን أغنيو تشاغر اسكع حزب حكمنا يزن توقعي بدنبي سرون كطفو يمحاسيوم نيرم نمنتاي تتواهيلو امونغو ጎጃምን ጎንደርን አፈላላይ ክፈጠር ታየር ተወቂዕ ዓያ ተዋሂሉ ይخزرر ተዋሂሉ እዚ አኽወቅዑ ተመዲዎም ዝነበሩ ሪፐብሊካን ጋርድ ግን ኮቅዑ አይካሉና መሐሩውን ስለዝነበሩ ይመስለኒ ኮቅዑ አይካል ናትኹነታት ፈሽሉ ተኹነታት ምስ ፈሸለ ፈሽሉ ክተርፍ የውልን ተዋሂሉ አገኘው ዝአየር ኮቅዓ ከለ ገልገልት ተረኺቦም ዘይተረድኡ ዝነበሩ ናትኹነታት ነቲ ትእዛዝ ዘይተረድኡ ዝነበሩ ተጠወቢሎሞ አድሒኖሞ ህይወቱ ተሪፉ ናሕክምና አትይሉ ሕዚ እዚዩ አሞንጎ ጎጃምን ጎንደርን ክፈጥሩ ሓሲቡ ዝነበረ አብይ አሕመድ ከመይ ገሩ ረአኹም ነነው ዓል እንዳባልዒን ብረኹም ዘሎ ንዓናውን ኣብ ዕርኮምቶም ጸሚዱ ዝሓርሶም ዘሎ ከምኡ ዝበሉ ዝሕረሶም ጽዩ እዩ ዘበላሹ ዘሎ እዚ ተኸሲት ነይሩ the same thing ኣብ ሕመራውን ናይ አምሓራ ፕሬዚደንትን ጌታቸውን ዝኸዱ ለአየር ጸገም ክበጽሓ ተኣዚዙ ነይሩ እዚውን ተጠወቢሎሞ من تمام حارو تعززو محارو سلازنور حزون تطوبيلهم حزي ابيت منغست تفطيرو زنه وطنقط طعم حيالي ننو علم الصحاب تفطيرو لنم تاي توقع اغنيو تشاغر زولو نو علم صقيهم هيوته يوصني ادا اغري يوصن عينت هيوتهم كدحنو زخدو سباتهم كم زلو يزربلو ازي سيلو قليل يكون مستناغيتاچو نتحازو او غرغرا يونيرتو غومنا يلوكم الله كمزي عينت كنتا تفطيرو نيري ጌታቸው ንስተወሰነ ጊዜ ህዝብ ትግራይ ከታለል ይኽእል እምበር ህዝብ ትግራይ ነቲ ዝበደሎ ነቲ ዘጥፍኦ ነቲ ዝጨፍጨፎ ከመይ ከም ዝሪኦ ንፈልጦ ኢና ንሕናውን ባዕልና ከመይ ከም ንሪኦ ንፈልጦ ኢና መሬት ትግራይ ተወሪሩ ክተርፍ ኢሉ ዝሓስብ ደንቆሮ እንተሃልዩን ደንቆሮ ኣብ ቀረባ እዋን ክምለስ ሓድነት ህዝብ ትግራይ ተወቲኑ ክተርፍ ኢሉ ዝሓስብ እንተሃልዩን ኖ ኣይኸውን ፀረ ህዝብ ዝኾነ خنتصل كم مخانو خاوزو تنصيلون كم مخانو كابزو نوريو لنا هنا ازي
بدنبي استوعلكم كتريو انتغيلكم اب تግራይ ዝበሃል ዘሎን ስራሕ ዘሎን እغልዩ ተንሪኦ ዘለና ማለት እዩ ተንተንቲ ናይ ትግራይ ዝገልጽዎ ዘለው ስለ ጸላእው ንሱ እዩ ሓድነት ህዝቢ ትግራይ በቲንካ ተፈጸመልና ጄኖሳይድ ክርስዕ ጌርካ መሬትና ተወሪሩ ክንበር ይከኣል ኢሉ ዝሓስብ ግን ናይ ደንቆሮ ኢና ምናልባሽ እዚኣ እንተ መለሰትሉ ኩን ንሕዘድ ትግራዋይ ምዃን እማ ኸይዶም ኮነ ጌሮምና ንግዚያዊ ምምሕዳር ንሓገዝና እርሰ በርሶም ክባልዑ ኢና ክንገብሮም ዝግባእ ፀገም ህዝቢ ትግራይ ዝፍታሕ ኣብ ትግራይ ብዝበቁል ሓሳብን ትግራይ ሕስ ጄኖሳይድ ትግራይ ንሕና ክነጥፍእ ንጓየሉ ሰዓት እዩ ኣይተፈጸመኒና ክንውግዕ አዲሳትና ተደፊረን ኣሕዋትና ዝኩሉ ረዚም ዋጋ ከፊልና ነውሩ እዩ ቶታሊ ናይ ደንብ ኣፈላላይ ናይ ተሓሳስብ ኣፈላላይ ሓራ መሬት ኣነ ገዛ እዩ ካብ ገዛ ይወፅእ ሓራ መሬት እዩ ትግራዋይ ብከባቢ ክሓስብ ከሎ ኣየጥዕመሉ መጥፊኡ እዩ ዝኹን ገዱ ታይልካ እቲ መጀመርያ ዝፈልጥዎ ሰባት ነጊሮምና ነይሮም ንሕና ግን بصليت بتمكحتي تعويرنا سلازنبرنا زانا 120 مليون عد حزب عدي حلفنا ينا يافرسنا يا سوما نغيرومنا نيروم دحو حدس نغيرومنا نيروم حزبون ايدك اسولنا انا كنت ززارب زلخو بعالم يمززارو زلخو تግራዋይ ምሳል ከይኮነ ትግራዋይ ምዃን እንድሕር ጀሚርካ እተን ዝመጻ ዘሎ ሓደጋስ ብደንብ ቁልጭ ለን ይረአ እንታን ምኒልክ ዝበል አዴታት ምኒልከይ ጎይታ ተኸትቱ ዶ ይነበርኩምን እኽሊ በአዘዛ ተኸትቱ ዶ ይነበርኩምን ፈረስ በአዘዛ ተጸጊዕኹም ነሪኹም ብስንዕዛ ሎሙንታ ያምፀኩም ሰበብ ዘይብሉ ገዛ ህዝባዊ ውግና ዘይብሉ ካብ ዝመርሖ ህዝባዊ ውግና ዘለዎ ገባር ተዝመርሖ ይመለስ ሓደጋዚ ሓደ ኮይኑ ኢና ክንስተኻኽሎ ዝግባእ زيا ኣብ ትግራይ ተድልየና ኣብ ብሔራዊ ኢንተረስትና ኣብ ብሔራዊ ረብሓና ምዕሳል ብሓድነት ምዕሳል እዚኣ ፀገማትና ክትፈትሓልና ትኽእል እያ እዚኣ ፀላእትና ክትምልሰልና ትኽእል እያ እዚኣ ናብታ ንደልያ ፀፍሒ ክነብፅሓላ ንኽእለላ ዓድና እታ መንገዲ እዚኣ እያ ካብ ወፃእ ካሊእ መንገዲ የለን ኣብዚ ምስተውዓል የድሊ ግለሰብ ከምዚ ስለ ዝተባሃለ ከምዚ ስለ ዝበለ ምንጭብጫውን ካሊእን ኣየድልን ሓድነት ታተዋፃና ታ መንገድና ካብ ኣወፃእ ካሊእ መንገዲ የብልና ኣብዚ ምሕሳብ ከድሊ ለዚ ብደንቢ ስነ ስርዓት ሓሲብና ክንከዶ ዘለና ነገር እንተሃለወ እዚ እዩ ማለት እዩ ካሊእ ናይ ኢራንን እስራኤልን ጉዳይ ኢራን ብእስራኤል ካብ ዝተወቅዐትሉ ግዜ مو أمريكاون أب سلسته ناي نوكلير نقطات دبداب كابز كايدة اللو جزء جميرو ناب إسرائيل ترى حيكونن ناي أمريكا ناي تور بيزيو إلى تحصل له بوتاون مسائلات هات درب زلا تون شفلا ناب نتاب قطر زركب ناي أمريكا ناي تور بيز عكس فتسي معايا ناي قطر ناي على اديد بحال على اوديد بحال نورمالي تشمون بزح خبيدي على اوديد بحال اير سفري او زو خباب زيو ناي امريكا ناي تور بيز نيرو سلازي او طقعت فصيمالا ناي مسائل طقعت مالتيو ايران نا امريكا ملاش هيبلخو استساقع اوبريشنون صريح لخو الى يا حبيرا زلا ايران كم عدي قطر كعبت خالي وجن لا نتي تدفيره الى الله لا نتا تدفرت نا امريكا ناي تور بيز كتكون كلا يلي اذا حسب انا ማለት ናጽነት ዝባሃል ብትርጉም የተቆንዕ ትርጉም እንተ ኮይኑ ዝውሃው ብዙኾነ ግን ኮምዚላ አውጽ ያላ ኣብ ኳታር ጥራሕ ኣይኮነ ናብ ኢራቅ እውን ኣብ ሓደ ናይ ኣሜሪካ ናይ ጦር ሰፈር ጥቃዓት ፈጺማ እያ ኢራን በዚ ዘቋርጽ ኣይኮነን እጉል ዝኾነ ክንድቱ ብቁጥር ደረጃ ባይዘይ ኣብ ኳታር ዝደርበየቶም ሚሳይላት ኣሜሪካ ኣፍተን ናይ ኒውክሊየር ቤዝ ተባሃላ ናይ ኒውክሊየር ናውጣታት ተባሃላ ዝደርበየተን ቦምባታት ተንቁምቡላ ማዕረየን ብቁጥሪ
يزي كندت زغوركم ما خنقبر نخلينا نعنا حيالاتنا بزبل فتصوم كتسقونان كتشمعونا نيتخولون زبل يم ترجم زلوا مرسيوم زلوا إذا خبروا خلوا جن أمريكا أو كبل اللو سيز فاير زبل حزامة يلا تخصت أو يبل زبل نايمة تعرق أن تمثل عينة أقوام يحزاز الله إذيو أمريكا دلايون مسرحت تفلالوي ناي نيوكلير نقطات مسبر عنت مسكات قالت زريعه امن مالت نمن كم تدقف بدنب غيرا بتغبار مسغلصت واغا خفيله عين ايران مسبلت حيزاتو زمصت ممارص منبر كلتين كم باسا خلوا تتوبلا سيز فاير الى ايكونت المسيا زره ناي زره تغبارا مس تغبرت ياهم الى زلا لذي بوانا نتوزي حساب زلو إيران يواتو زنيها ملسي بزحت هاجرات وندقيفون زلو أنا من تاي أمريكا هم تقبر of course to ceasefire يدلي يوجن أمريكا نايتور أوبريشنات مسرحت نيوكلير نقطات مسكات قالت كومزي عينة ملق تحيزو ممسا تغكل ديو ceasefire مبال تخصت أو يبال مبال تغكل ديو إلهم زحاتتو بزحت هاجرات اللو زخونا نوانتني أمريكا أوبريشن ون اللو نعملت باكستان تمالو نقريبنا يزنورنا ولا ناي ترامب ناي سلام بيس برايز كوستد نوبل برايز كوستد كقربيه بروبوز قبري لازم نبرت عدي على 24 ساعات يا حساب غيره اي غبرون نسي بلتن برغص جن كايلا زلا تستغبره امريكا زوسرتو فصوم صره سلام مخان اقميط الله مالت لذي عاوز درجه زي انيوا بسرونتو سيز فاير زبحال كما يجرم كم ملسونا ناي ايران واتساب غداي مينستر بدنبرينا يلنا سيز فاير زبحال ناي امريكا بروبوزال عين قبلون امريكا دلام سفصمت اب ايران بزح واغا مستخفله سيز فاير زبل اسرائيل تطوس كعزي بلت ان قبله يكون انزل ملسون هيوم الله خناتات يقصل له بزحات هاجرات انجيجمنتن ناسفح يغرل سالساي كنات عالم كل عليو اب كالو تفتن داخوز بحال هاجرات كبصح زغل تصعنو انتايو اباناون تو opportunities تتقيمهم كمصو زخول صلات خلو ديخلو كنابو زخول مس ابي احمد مو بلعل تግራይ تقعت كفصمو زخول خلو ديخلو تخناتات زي تتقيمهم عالم بكالي اندالوت زياتهم سغاتاتيوم بدم خحسولم زلوم يمزل امنتلن زي لغزازمي نايلومي مدبنا نالواش حزون كاستاوسكم ددويت محجاز حزب تግራይ محجاز ذا ميديا زيا عين برك حزب خوينا حتى حزب تقرب ددحري صار حزب الصرح سبات كيدا قبرئكم كتقالع كنساغر صلاتنا ونكمكتو انت خوينم ددويت كتللو عوض ازلهم ناي وصا اكاونتنا زيايا اتريوا زلهم سكرين شات غيركم كتحزوا تخليو اوش تعد زلهم ناي ددويت ناي وغاغن بانكي اكاونتنا زيايا تحجزوا زلهم بلبينا انا مسجن شمكم نصوعلو مسغاناتاتنا نغلصلو غزي نوحي يكون سلامكم تصيو عدنا خدحن يا اختساغريا طرطري بلي نوزيو واغا زخفلنا ነገር ዋላ እንተኾነ تግራይ after تدل يصفح كم تبصح امو بحصير غزي كم تبصح يطراطر ማንም ሰው ኢሉ ጎታታት ስለዘበለ ይኮነ ጦያት ሰባት ክመጽዮ ክመርحو አይም ነዛዓዲ እዚኑ ኾን ተኾይኑ ግን ሚዲያ ከልወናሉ ታዘይብልና ታትጎድለና ንሳ ስለዝኾነ እዚኣ በደንብ ገይሩ አስተውዒሉ ዝኸይድ ሰብ ጥራሕ እዩ ንሕና እንታይ ንብል ከም ዘለና ክሪኦ ሓስቦ ከሰንትኖ ዝኽእልሞ ደደብ ይተሓግዙ ታ ስቱዲዮና ንስራሕ እያ ቶሎ ዘለኩም ዝከኣለኩም ተደጊፍኩም ቶሎ ሰሪሕናያ ቤዚ ይልወና ፕሮፌሽናል ብዝኾነ መንገዲ ኣብ ናይ በዓልና ስቱዲዮ ኮይና ምስራሕ ንጅምር እዚ ምስ ዝጅመር እዚ ምስ ዝግበር ናብ ካልኦት ዘዋታት እውን እንዳሰፋሕና ንኸይድ ካብ መቐለ ተበጊስና ሽረ ኸይድና ካብ ንቐርጽ ኣብ ሽረ ስቱዲዮ ኣብ ኣኽሱም ስቱዲዮ ዓድዋ ስቱዲዮ ተንቤን ስቱዲዮ ዓድግራት ማይጨው ሃገረ ሰላም እንዳበለ ስቱዲዮታት ጌርና ህዝብና ብቕንዕና
مخعا بدن بيصره هزو زمص ነገር كعب عين قرانيا اندار انا خنسرح انت خوينا ناي قدن محجاز يدلي مدقاف يدلي بقلسب بخلت ثلاثه سبات تدقيفا زغون يكون اي يخوننا يجب هايلون ابزو خنا غزي درين دخون وانس انت توديات تطوكت بليا ማለት እግርና ተخلت ክትከድ እንተ ተሐጋጊዝና ግን ህዝቢ ረብሑ ክረጋገጸሉ ተዓጢቃ ትቃለስ ሚድያ ጌርና ክንሰርሓ ኢና ከማያውን ተመስሪታ ከማያውን ሰርሕ ዘላ ክትቅጽል ያ እንዳሰፍሐት ሞ ደደቢት ክትሕግዝ ኣለኩም ዝብል ከቅምጥ ደልየ ሰላም ሳኹም ሰላም ዓወትን ከዓምስ ጅግና ህዝብና ኮንቱም ዲተዩ ትግራይ ተወት